أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. خەبباب بىن ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ خەبباب، ناماز ئوقۇدى بىزلەر بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نامازنى. يەنى بىر ناماز ئوقۇپتۇ، ئەمدى نامەلۇم، ئىسمىنى بىلمەيدىكەن. ئۇ نامازنىڭ ۋاقتىدا ئەمەسكەن. شۇنىڭ بىلەن ئۇزۇن قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نامازنى ناھايىتى ئۇزۇن ئوقۇدى دەيدۇ. ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدىلەر بۇ ساھابىلەر، يا رەسۇلۇللا، ناماز ئوقۇڭلار، بىر نامازنىكى سىلەر بولمىغان ئىدىلەر، ئوقۇيتىلەر ئۇ نامازنى بۇرۇن. يەنى بۇرۇن بىر ئوقۇپ باقمىغان بىر نامازنى سىلەر ئوقۇڭلىغۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق. جەزمەن مەن بۇ ناماز سالاتۇ رەغبەتىن ۋە رەھبەتىن دېگەن نامازدۇر بۇ، بۇ نامازنىڭ ئىسمى دېدى. ئەمدى سالاتۇ رەغبەتىن، يەنى ئاللا تائالانىڭكى ئەجرى ۋە ئەزىم، ئەجرى ئەزىمگە مانا قىزىقىپ، نېمىتىغا، يەنى ئەجرى ئەزىمگە، مۇكاپاتىغا قىزىقىپ ئوقۇيدىغان ناماز. ۋە ئاللا تائالانىڭكى ئازابىدىن قورقۇپ، يەنى ئازاب ماڭا نېمە قىلمىسۇن، كەلمىسۇن دەپ، مانا شۇ سەۋەبتىن نېمە قىلىدىغان، ئوقۇيدىغان نېمە بۇ؟ ناماز. بۇ نامازنىڭ ئىسمىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. يەنى سالات راغائىب دەيدىغۇ ئەمدى، سالات راغائىب دېگەن شۇ. مانا مۇشۇ ناماز شۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھېلىقى سۈننەتتىن باشقا مۇشۇنداق بىر سالاتۇ زۇھا، تەھەججۇد دېگەنلىرىدەك ئاشۇنداق نامازدىن باشقا يەنە بىر ناماز باركەن. بۇ سالاتۇ رەغبەت ۋە سالاتۇ رەھبەت دەيدىغان. يەنى بىر ئادەم ئاللا تائالانىڭكى مۇشۇنداق نېمەت، تېخىمۇ جاۋاب نېمە بەرسۇن ماڭا، ئەجرى ئەزىم، ساۋاب بەرسۇن، مەن شۇنى ئۈمىد قىلىمەن دەپ شۇنى ئارزۇ ئارمان قىلىپ، شۇنىڭدەك ئاللا تائالادىن بىر ئۈمىدنى ئارزۇ قىلىپ ئوقۇيدىغان، شۇنىڭدەك ئاللا تائالا ماڭا بىر ئازاب ئوقۇبەت، مۇشۇنداق بىر نېمە كەلمىسۇن، ئاللا تائالا مۇشۇنى بىر ساقلىسۇن، مەن مۇشۇنى تەلەپ قىلىپ ئوقۇيدىغان، ئوقۇيمەن دەپ، مەن مۇشۇنداق قىلىمەن دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى مۇشۇنداق بىر نامازنى ئوقۇشچۇ بولىدىكەن. ئەمما بۇ نامازنىڭكى رەكىتىنىڭكى شەكلى، رەكەت قانچە رەكەت، ھېلىقى ئۇنىڭكى شەكلى قانداق؟ پەقەت شەكلى، ئۇ نېمە ئىكەن، بەك ئۇزۇن ئوقۇپتۇ ئەمدى. ئەمدى بۇ ناماز دېمەك بىلەن، ئەسلى دىنىمىزدا ناماز دېگەندىكى نورمال، مانا ئىككى رەكەت ناماز. شۇ نامازنىڭكى شۇ رۇكۇ، سەجدە، قىيام، ئوقۇلىدىغان نەرسە ھەممىسى نېمە قىلىدۇ؟ مۇتلەق بولغاندىن كېيىن ئاشۇنىڭغىچۇ قارىتىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەلھەمدۇنى ئوقۇيدىغان گەپ، قايسى بىر سۈرىنى ئوقۇسىچۇ بولىدىغان گەپكەن. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر نېمە باركەن، ناماز باركەن. يەنى بۇ نامازنىڭكى ئىسمى سالاتۇر رەغبە ۋە سالاتۇر رەھبە دېگەن نامازكەن. ۋە جەزمەن مەن دەيدۇ ئەمدى. سورىدىم مەن ئاللا تائالادىن، بۇ نامازنىڭ ئىچىدە ئۈچ نەرسىنىچۇ سورىدىم. سورىسام، بەردى ئاللا تائالا ماڭا ئىككىنى بەردى ۋە توستى مەندىن بىرنى توستى. ئۈچ نەرسە سورىسام، ئىككىنى بەردى، بىرنىچۇ بەرمىدى. سورىدىم مەن ئاللا تائالادىن، سورىغان نەرسەم شۇ. ھالاك قىلمىسۇن ئاللا مېنىڭكى ئۈممىتىمنى قەھەتچىلىك بىلەن، ئاچارچىلىق بىلەن. يەنى ئاچارچىلىق، ئومۇميۈزلۈك بىر ئاچارچىلىق قويۇش ئارقىلىق بۇنىڭ بىلەن ئۆلۈپ كېتىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقنى ئاللادىن مەن نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام، ئۇ ئاللا، ئاللا ماڭا ئۇنى نېمە قىلدى؟ ماڭا بەردى. يەنى بەردىكى، سېنىڭ ئۈممىتىڭ ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. ئاچارچىلىق بىلەن، قەھەتچىلىك بىلەن ئۆلۈپ كېتىدىغان بۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ، دېدى. ۋە سورىدىم مەن ئاللا تائالادىن ئىككىنچىسى، شۇكى مۇسەللەت قىلمىغان شۇ ئۈممىتىمغا دۈشمەننى ئۆزىنىڭكى غەيرىدىن. يەنى ئۆزىنىڭكى غەيرى بولغان، يەنى كۇپۇردىن، كاپىرلارنىڭ ئۆزى ئۇ مۇسۇلمانلارنىڭكى تۆپىسىگە چىقىپ باشقۇرۇپ، ئۇنداق قىلىدىغانلىقىنى مەن نېمە قىلمىسۇن، قىلمىغان بولسا ئاللا تائالا، مېنىڭ ئۈممەتلىرىمگە كاپىرلار ئۇنى ئىدارە قىلىپ، باشقۇرۇپ، مۇستەملىكە قىلىپ، ئۇنداق بىر ئىشنى قىلمىغان بولسا، مۇشۇنى بەرگەن بولسا دېسەم، مەن ئاللا تائالا ماڭا ئۇنىچۇ بەردى. ماڭا نېمە قىلدى؟ ئۇنى بەردى. ئەمدى بەردى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا راست ئاشۇنىچۇ بەرگەن. ئەمدى شۇ مۇستەملىكە بولماسلىق، كاپىرنىڭكى قولىدا قالماسلىقنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. شۇ شەرتكە چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىش شۇ، شۇنداق بولىدىغان گەپ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۆز ئىچىدە ئىتتىپاقلىق، ئىناقلىق، مانا شۇ مۇداپىئە قىلىدىغان بارلىق، مانا ئەسۋاب ۋە شەرتلەرنى ۋە ئۇنىڭدىن باشقا قورال-ياراغ ھەممىنى توغرىلايدىغان گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى مۇنتەزىم ھالەتتە چېگرىنى ئاندىن قوغدايدىغان گەپ. چېگرىنىڭكى ئەتراپىغا كېلىپ بولغۇچە، 5 كۈنلۈك يەردە مىدىرلاپ بولغۇچە، ئۇ چاغدا دەرھال ھەرىكەتكە چۈشۈپ ئۆتۈش كېرەك. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىش، مانا كاپىرلارنىڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە نېمە قىلمايدىغان گەپ، مۇسەللەتچۇ قىلمايدىغان گەپ. بولمىسىچۇ، ئۆز ئىچىدە ئىتتىپاقلىق، مۇشۇ بىر-بىرسى بۆلۈنۈش، بىر-بىرسى مەنمەنلىك تالىشىش، ھوقۇق تالىشىش، ئۆزىنىڭكى لايىق بولمىغان ئىشنى تالىشىش ئارقىلىق ئۆز ئىچىدە جېدەل ماجىرا قىلىپ، مانا مۇشۇنداق قىلسا، مانا بۇنىڭكى ئۆزىنىڭكى مۇداپىئە قىلىش جەريانى، مۇداپىئە قىلىش، مانا ئەسلىھەلىرى ۋە ئۇ بىر نەرسە كېرەكنى ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسەللەت بولغان بۇ ۋەدىنىڭ ئۆزىچۇ ۋاقتىنچە بولمايدىغان گەپ. ۋاقتىنچە بولماي، ئاندىن كېيىن كاپىرنىڭ قولىدا قېلىپ، مۇشۇنداق مۇستەملىكە ياشايدىغان گەپ ئەمدى. يەنە سورىدىم مەن، ئەمدى ئۆزىنىڭ غەيرىدىن دېدى. ئەمما ئۆز ئىچىدىچۇ باركەن. ئۆزى بىر دۈشمەنلىك قىلىپ ئۆلتۈرۈش مۇشۇنداق قىلىدىغان. بۇنىڭ بىلەن ئاندىن قانداق قىلىدۇ ئاندىن؟ يەنى ئۆز ئىچىدە مۇسۇلمانلار ئاجىزلىشىدۇ. ئاجىزلاشقاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ ھېلىقى دۈشمەنلەر مەن، ئەسلىدە دۈشمەننىڭكى ئۆزى، كاپىرنىڭ ئۆزى ئەسلى مۇسۇلمانلاردىن قورقىدۇ. ئۆزى يۈگۈرۈپ بېرىپ كەلمەيدۇ. قاچانكى بىر پۇرسەت تاپسا، شۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆز ئىچىدىن ئۇرۇشۇپ، ئاجىزلىشىپ، بىر-بىرسى قالغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن پۇرسەتنى غەنىيمەت قىلىپ، شۇ چاغدا بېسىپ كىرىدىغان گەپ. بىزنىڭكى ۋەتەندىكى مۇشۇ 1850 نەچچىنچى يىل، 70 نەچچىنچى يىل رەسمىي مۇستەقىللىق قىلدى زۇزۇڭتاڭ. شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى بىزنىڭكى شۇ ۋەتىنىمىزدىكى ئەھۋالغا قارىساق، ئۆز ئىچىدىكى بولغان بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئىتتىپاقسىزلىق، قىرغىنچىلىقتىن ئىبارەت بولغان ئاق قارتال، قارتال دەپ، مانا ئۆز ئىچىدىن ئاژۇتتۇق، ماژۇتتۇق، ئالتە شەھەرلىك دەپ ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن ئاشۇ ئۆز ئىچىدە قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئاندىن كېيىن بۇنى غەنىيمەت بىلىپ، شۇنىڭ بىلەن نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىقتىكى كاپىر ئاندىن كېيىن ۋەتىنىمىزگە بېسىپ چۈشۈپ كىردى. شۇنداق شۇ ئىش بولدى. ئۇنىڭدىن باشقا، مانا 40 نەچچىنچى يىلدىكى ئىشلارغا قاراپ باقىلى، 30 نەچچىنچى يىلدىكى ئىشلار. بۇ ئىسلامىي جۇمھۇرىيەت ياكى ئۇ جۇمھۇرىيەت، بۇ جۇمھۇرىيەت قۇرۇلسىمۇ، لېكىن ئۆز ئىچىمىزدە نېمە بولغان؟ ئىتتىپاقسىز بولغان، بىرلىككە كەلمىگەن. قەشقەردە سابىت داموللام ئايەر نېمە قىلسا، خوتەندە بىرسى قوپۇپ، ھەزرىتىم ئۇ يەردە ئايرىم بىر قوشۇن تەشكىللەپ تۇرۇۋالغان. ئۇنىڭغا ھەم قوشۇلمىغان، ھەم ئۇنىمىغان. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ، مەسىلەن، قۇمۇل. قۇمۇلدىكى، مەسىلەن، خوجانىياز ھاجى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق قوشۇنلار بارتى، ئۇنىڭدىن باشقا ئۇششاق-چۈششەك ئۇ يەردە قوشۇنلار بارتى، مانا بىرلىككە كەلگىلى ئۇنىمىغان. شۇنداق جۇمھۇرىيەتنى قۇرۇپ، مانا مۇشۇ يەرگە باشلىق بولۇڭ، ھەر قايسىڭىز ئائىلىگە خوتەندىكى كېلىڭ دېسە، ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمىغان. بۇنى ئىتتىپاقسىز قىلىپ، ئاندىن كېيىن كاپىر، مانا شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئومۇميۈزلۈك، شۇ خىتاي دائىرىسىنى ئېلىپ بولالماي تۇرۇپ، ئالدى بىلەن بىزنىڭ ۋەتىنىمىزگە باستۇرۇپ كىرىپ، ئاندىن كېيىن بىزنى نېمە قىلدى، ھازىر مۇشۇ كۈنگىچە قىلىپ قويدى. ئەمدى شۇ ئىتتىپاقسىزلىق، يەنى بىرلىك يوق. يەنە سورىدىم مەن ئاللا تائالادىن شۇكى، تېتىتمىغاي ئاللا ئۇلارنىڭ بەزىسىنى، بەزىسىنىڭكى نېمىسىنى قاتتىقلىقىدىن. يەنى مۇسۇلمانلارنىڭكى، يەنى بەزىسىنى سېلىش ئارقىلىق بىز-بىزگە شۇ قاتتىق قوللۇق قىلىش، ئۇنى ئۇرۇپ، تىللاپ، زۇلۇم قىلىپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپ قىلىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇنداق بىر قىلمىغان بولسا، بۇنداق بىر تېتىتمىغان بولسا، ئۆز ئىچىدە بىر-بىرسىنى نېمە قىلىش دېسە، ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى مەندىنچۇ توستى. ياق، ئۇنداق بولمايدۇ. ئۇ تۈپتۈزچۇ بولمايدۇ. چۈنكى قانۇنىيەت نېمە؟ ھەر قانداق بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان دېگەندىكى سىناق بار. سىناقنىڭكى ئۆزىدە رەسمىي ئۆتۈش كېرەك. ئۇ نېمە ئىشى ھەممىسى تۈپتۈز بولسا، مۇناپىق قاۋۇ، پاسىق قاۋۇ، ئۇ قۇرئانى كەرىمدىكى مۇتتەقى قاۋۇ، سالىھ قاۋۇ، ئۇنىڭدىكى ۋەرە قاۋۇ، مۇناپىق قاۋۇ، پاسىق قاۋۇ ئۇققىلى بولمىسا، ئەمدى ئۇنى نەچچە ئادەم مەن مۇتتەقى دەپ، ۋاي مەن تەقۋا دەپ، مۇشۇنداق زاھىد دەپ ھەر خىل ئىشنى قىلىۋاتسا، ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن رەسمىي سىناق قىلىنىشى كېرەك. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بىر-بىرسىگە مۇشۇنداق سىناق جەريانىدا ئاندىن كېيىن رەسمىي تاس قىلىنىپ، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان ئادەم بىر تەرەپكە بولىدۇ. ئۇنىڭكى غەيرىي بولغان ئادەم ئاندىن كېيىن مېنى مەن دەپچۇ چىقىپ قېلىپ، ئاندىن كېيىن ئۇششاق ئىش بىلەن ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىپ قىلىدىغان گەپ. بۇ بىر نېمە؟ ھېكمەت. يەنى بەرمەسلىكنىكى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەبى مالىك ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مالىك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا ئەززە ۋە جەل مېنى قۇتقازدى. ئەجارە يۇجىرۇ ئىجار، ئىجارەتەن دەيدۇ، يەنى قۇتقازدى دېگەن گەپ. قۇتقازدى، ساقلىدى ئاللا تائالا سىلىنى ئۈچ خىل ھالەتتىنچۇ ساقلاپ قالدى. بىرىنچىسى شۇكى، دۇئايى بەد قىلمىغاي سىلىگە، سىلىنىڭكى پەيغەمبىرىڭلار. بۇنىڭدىن ساقلىدى. يەنى دۇئايى بەد قىلىشتىن ئىبارەت بولغان بۇرۇنقى پەيغەمبەرلەر قانداق قىلغانتى، يەنى نۇھ ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن باشقا مانا سالىھ، ھۇد ئەلەيھىسسالام دېگەنلىرىدەك شۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى مانا ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكىگە نېمە قىلغان؟ دۇئايى بەد قىلغان. رەببى لا تەزەرنى فەردەن ۋە ئەنتە نېمە؟ نېمە؟ رەببى لا تەزەرنى مىنەل ئەرزى دېگەن ئاشۇ ئايەت بار، سۈرە نۇھنىڭكى ئۆزىدە. دېگەن، شۇ زېمىننىڭ يۈزىدە ھېچقانداق بىر كاپىر نېمە قويما دەپ، ئاشۇ مەزمۇندا نېمە بار؟ مانا ئايەتلەرچۇ بار، ئۇنىڭ باشقا پەيغەمبەرنىڭ. مانا سىلىنىڭكى پەيغەمبەرنىڭكى، يەنى مەن ھەرگىز سىلىگە دۇئايى بەدچۇ قىلمايمەن. بۇ ئاللا مېنى، سىلىنى بۇ ئىشتىن نېمە قىلىپ قالدى؟ ساقلاپچۇ قالدى. ئاندىن كېيىن شۇنداق دۇئايى بەد قىلسا قانداق بولدۇڭلار؟ ھالاك بولدۇڭ ھەممەڭلار. ئۇنداقچۇ قىلمىدى. ئىككىنچىسى، مانا غالىب قىلمىدى. مانا ئاللا تائالا ئەھلى باتىلنى ئەھلى ھەقنىڭكى ئۈستىگە مانا غالىبچۇ قىلمىدى. ئەھلى باتىل. ئەھلى باتىلكى، يەنى خاتا تەرەپتە تۇرىدىغان ئىنسانلارنىڭكى ئۆزىنى ھەق تەرەپ تۇرىدىغان ئىنسانلارنىڭكى، يەنى ھەقنىڭكى ئۈستىدە غالىب قىلىپ ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىدى. ئەمدى ئەھلى باتىل. ئەھلى باتىل دېگەنىمىز كاپىر. ئەھلى ھەق دېگەنى ئىسلام، يەنى مۇسۇلمان. مانا بۇ ئەھلى باتىلنىڭكى ئۆزى مۇسۇلمانلارنىڭكى ئۈستىگە نېمە قىلىدىغان، غالىب قىلىدىغان ئۇنداق ئىشنىچۇ قىلمىدى. غالىب قىلالمايدۇ. ئەمما ھازىر زاھىردا ھازىر كىم باشقۇرۇۋاتىدۇ؟ دۇنيانى كاپىر، ئەھلى باتىل باشقۇرۇۋاتىدۇ. لېكىن ئەھلى ھەق دەۋاتقانلار بۇلار مۇستەملىكە كۆرۈنۈشتە مۇشۇنداق خار زەبۇن نېمە قىلىۋاتىدۇ؟ ئۆتۈۋاتىدۇ. ئەمما بۇ يەردە غالىب كەلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن شۇ ئەھلى ھەقنىڭكى ئۆزى تۈپ يىلتىزىنى قۇرۇتۇپ، ئۇنى يوق قىلىدىغان ھالەتكە ئۇنداق قىلمىدى. يەنى مۇشۇنداق ھالەتتىمۇ يەنە ئاشۇ كاپىر باشقۇرۇۋاتقان ھالەتنىڭكى ئۆزىدىمۇ يەنە ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ نۇر يەنە نېمە قىلىپ تۇرىدۇ ھازىر؟ يەنە چاقناپ تۇرىدۇ. چاقناپ تۇرۇپ، يەنە كۈندىن كۈنگە، مانا ھەر خىل، نەچچە مىڭ دېگەندەك كۈندىن كۈنگە، ھەر كۈنى نەچچە مىڭ دېگەندەك ئادەملەر ئىسلام دىنىنىڭكى ھەق ئىكەنلىكىگە مانا ئىشىنىپ، ئىسلام دىنىغا كىرىۋاتىدۇ. ھەم شۇ ئەھلى باتىل بولغان كاپىرلار مانا مۇشۇنداق تۇرۇپ، يەنە ئىسلام دىنىنىڭكى ئۆزىدىن قورقۇۋاتىدۇ. قانداق قىلىپ بۇ يېيىلىپ كەتتى يا بۇ يەرگە، بۇ يەر شۇنداق قىلىپ كەتتى، ھازىر بىزنىڭ يەرلىك مىللەتلىرىمىزنىڭكى ئۆزىمۇ ئىسلام دىنىغا كىرىپ كېتىپ بارىدۇ دەپ، مانا ھەر خىل ھىيلە، مانا بۇ نەيرەڭنى ئىشلىتىش ئارقىلىق ئىسلام دىنىنى مانا سەت كۆرسىتىش، مانا ئۇلارغىچۇ نەپرەتلەندۈرۈش ئىبارەت بولغان مۇشۇ ئىشنىڭكى ئۆزى بولمىسا ھەممە نەرسە شۇنىڭ قولىدا، قىلمىغان ئىش قالمىدى ھازىر. مانا پۈتۈن نەرسە ئالدىنىڭ قولىدا، مانا شۇ مېدىيا دەيمىز، تەشۋىقات ئاپپارات ئورۇنلىرى ھەممىسى ئاشۇ يەردە. قانداق ئىش قىلالىغانكەن؟ شۇنداق قىلىپ تۇرۇقمۇ بۇلار قانداق قىلىدۇ؟ ئىسلام دىنىدىن نېمە قىلىدۇ؟ قورقىدۇ. يەنى مۇشۇ تۇرۇۋاتقان يەرنىڭكى ئۆزىمۇ، يەنى بىزمۇ، مۇشۇ ئادەملىرىمۇ ھەممە مۇسۇلمان، ئىسلام دىنىغا كىرىپ كېتەمدىكى دەپ. بۇ نېمە قىلغانلىق بۇ؟ مانا ئۇ غالىبچۇ كەلمىگەنلىك. مانا بۇ ھەقنىڭكى ئۆزى يەنە نېمە قىلغانلىق ئۇ؟ غەلىبە قىلغانلىق. ئۈچىنچىسى، شۇكى تالا، شۇكى مانا بىرلىككە كەلمىگەي ئۇلار مانا زالالەتنىڭ ئۈستىگە. مانا بۇنىڭدىن نېمە قىلدى؟ ساقلىدى. يەنى شۇكى بىرلىككە كەلمىگەيسىز سىلەر زالالەتنىڭ ئۈستىگە. بۇنىڭدىن ساقلىدى. يەنى ئىجتىما، يەنى نېمە؟ مانا ئىجمادىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى، يەنى بۇ ئۈممىتى ئىسلامنىڭكى ئىچىدە چىققان، مانا ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان شۇ كىشىلەرنىڭكى مانا ئاساس قىلغان شۇنداق بىر گۇرۇپپىنىڭكى ئۆزى بۇ ئىجما قىلغان بولسا، بۇ بىر يەرگە كەلگەن بولدى. مانا بىر يەرگە كېلىش ئارقىلىق بۇلارنىڭكى چىقارغان، مانا بەركەتكەن ھۆكۈمنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ توغرا. بۇنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەت مانا خاتانىڭ ئۈستىدىچۇ بولمايدۇ. خاتانىڭ ئۈستىدە بولۇشتىن ئاللا بۇلارنى نېمە قىلىپ قالدى؟ ساقلاپچۇ قالدى. مانا ساقلاپ قالدى. شۇنىڭ ئۈچۈن مانا باشقا يەردىمۇ ھەم ھەدىسلەر بار. مېنىڭ ئۈممىتىم زالالەتنىڭ ئۈستىگە نېمە قىلمايدۇ؟ توپلاشمايدۇ. مانا ھەقىقەت ياردەم كىمگە بولىدۇ؟ جامائەتكە بولىدۇ. يەككە يېگانە ئايرىم تۇرۇۋالغان ئادەمگىچۇ بولمايدۇ دەپ ئەمدى. بۇ بار. مانا مۇشۇ يەردە ئۆلىمالىرىمىزدىكى مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ئايەت قاتارلىقلاردىن ئىسلام دىنىمىزدىكى ئاساس قانۇن مەنبەنىڭكى مانا ئۈچىنچىسى ئىجما دېگەن نەرسىنىڭكى ئۆزى بۇ يەردىچۇ چىقىدۇ. يەنى بىر قانچە ئالىملار بىرلىككە كېلىپ، بىر ھۆكۈمنى چىقارغان بولسا، بىر ۋاقىت، بىر زاماندا، بىر يەردە تۇرغان ئۆلىمالار مانا شۇ چىقارغان ھۆكۈمنىڭكى ھەق ئىكەنلىكى نېمە ھۆججەت. ھۆججەت ئىكەنلىكى بۇ يەردە شۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە چىقىدىكى، ئىجتىما بولماي تەپرىق بولغان، يەنى ئايرىم-ئايرىم بۆلۈنۈپ كەتكەن، پارچىلىنىپ كەتكەن، تۇرۇۋالغان، كىرگىلى ئۇنىمىغان ھەر خىل مەقسەتنىڭكى ئۆزىدە مانا ئاشتاق بولغان بولسا، بۇ نېمىنىڭ ئۈستىدە بولىدىكەن؟ مانا زالالەتنىڭ ئۈستىدە بولىدىكەن. بۇنى شۇ ساقلىمايدىكەن ئاللا تائالا. ئىجتىما بولسا، بىرلىك بولسا، باراۋەرلىك بولسا، ئۇيۇشقان بولسا، مانا شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ناھەقتىن نېمە قىلىپ قالىدىكەن؟ زالالەتتىن شۇ ساقلاپ قالىدىكەن. بۇ ھەدىس. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەۋف ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەۋف، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەرگىز مانا جۇغلىمايدۇ ئاللا تائالا ما ئۈممەتنى ئىككى خىل ئىشقا دەيدۇ. ئىككى خىل ئىشقا جۇغلىمايدۇ. يەنى ئىككى خىل ئىشقا. بىرسى ئۆزىدىن بولغان بىر قىلىش، يەنە بىرسى ئۆزىنىڭكى غەيرىدىن بولغان بىر قىلىشقا نېمە قىلمايدۇ؟ جۇغلىمايدۇ. دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. يەنى ما ئۈممەتنى، يەنى مۇسۇلمانلارنى بۇ يەردە قىلىش دېگەنلىكتىن، يەنى قىلىش نېمە؟ ھوقۇق. يەنى باشقۇرۇش. يەنى ئۇنى زۇلۇم قىلىش، ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى ھەم ئۆز ئىچىدىن بىر-بىرسىنى ئۆلتۈرۈشىدىغان، ھەم سىرتتىن كېلىپ، يەنى كاپىرلارنىڭ ئۆزى ئۇنىڭ بىلەن بىرلىشىپ، مانا ئورتاق ھالەتتە مانا مۇسۇلمانلارنى ئۆلتۈرىمىز، قىرىمىز دەيدىغان بۇنداق بىر ئىش نېمە قىلمايدۇ، بولمايدۇ دەيدۇ. يا مانا ئۆز ئىچىدە ئۇرۇش بولسا، يا ئۆز ئىچىدىن بولىدۇ، ياكى بولمايدۇ، ئۇ مۇسۇلمانلارغا كەلگەن مۇسىبەت، ئاپەتنىڭ ئۆزى، مانا ئۆزىدىن ياكى بولمايدۇ، سىرتتىن، كاپىرلاردىنچۇ كېلىدۇ. ھەر ئىككىلىسى بىر-بىرىچۇ بۇنداقچۇ بولمايدۇ. دەيدۇ. ئەمەلىيەتتە شۇ ئەمدى. مانا ئىسلام دۇنياسىدا، ئىسلام دۇنياسىدىكى بولغان مۇشۇ نەرسىگە قاراپ باقايلى، مۇشۇ تارىختىن بۇيان. مانا مۇشۇ بولۇۋاتقان ئىشلارنىڭكى ئۆزى يا ئۆز ئىچىدىن بولۇقلۇق ئىختىلاپ، مۇشۇنداق ئۇرۇش تالاشنىڭكى نېمىسى، ياكى بولمايدۇ سىرتتىن كېلىكلىك. سىرتتىن ئاشۇنداق دۈشمەنلەر باستۇرۇپچۇ، تاجاۋۇز قىلىپچۇ كېلىكلىك. مەن مۇستەملىكە قىلىمەن دەپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇسۇلمانلارغا ھەر خىل قىيىنچىلىق، ئاپەت ۋە مۇستەملىكىدىن ئىبارەت بولغان خارلىق ۋە زەبۇن بولۇشۇ كەلدى ئەمدى. مەن بۇنى دېمەكچى ئەمدى. يەنى بۇ ئىككىسىنىڭكى قىلىشى، مانا ئىككىسى ئورتاق كېلىپ، مانا ئۆز ئىچىدە ھەم ئۇرۇشۇپ، سىرتتىن ھەم ھېلىقى كاپىرلار كىرىپ، بىراقلا مۇسۇلمانلارنىڭ ئۆزى تۈپ يىلتىزى قىرىدىغان بۇنداق بىر نېمە بولمايدۇ، ئىشچۇ بولمايدۇ دەيدۇ. بەلكى ئۇلارنىڭكى ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئۆز ئىچىدىكى مانا شۇ بىر-بىرسى ئۇرۇشۇشنىڭكى ئۆزى، بىرسىنىڭ دەردىنى، تەمىنى بىرسىگە تېتىشتىن ئىبارەت بولغان، بىر-بىرسىنى ئۇرۇپ، تاللا-تاللاپ، مۇشتاق، ئۆلتۈرۈپ، مۇشتاق قىلىش پەقەت نېمىدە بولىدۇ؟ ئۇ ئۆز ئىچىدىچۇ بولىدۇ. ئۆز ئىچىدە بولۇپ، ئۇ چاغدا بۇلار ئۆزىنىڭكى غەيرىي بولغان ئادەملەردىن ئۇ نېمە قىلغان گەپ، ئاللا بۇنىڭدىچۇ قارىيدىغان گەپ. ئەمدى ئۇنداق ئىشچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، ئىككى خىل ئىشنىڭكى ئۆزىنى ما ئۈممەتكە جۇغلىمايدۇ دېگەن گەپ. يەنى، يەنە بىرسى ئۆز ئىچىدە بولغان ھەم ئۇرۇش، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆز ئىچىدىكى ئۇرۇش بولغان بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاندىن كېيىن كاپىرلارنى قىچىرىپ ئەكىرىپ، كاپىرلار بىلەن بىللە، مانا بۇ ئۆزىنىڭ مەنپەئەتى دەپ مۇسۇلمانلىق قىرىدىغان بىر ئىشچۇ بولمايدۇ دېگەن گەپ. يەنى بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھەرگىز ئاللا ئۇنداق قىلمايدۇ دەپ بىز خەۋەر بەرگەن، بۇ يەردە خەۋەر بولسىمۇ ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن گەپ بولىدۇ. ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن گەپ. چۈنكى مۇسۇلمان ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە؟ مانا بۇ مۇسۇلمان دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇخۇۋەت، ھەممىسى بىر-بىرسى قېرىنداش. ئۇنىڭكى غەيرى نېمە ئۇ؟ ھەرقانچە ئۆزىنىڭ مەلۇم مۇددەت ھاكىمىيىتى قوغدايمەن دەپ سىرتتىن كاپىر ئەكىرىپ، مانا ئۇنداق قوغداپ قىلسىمۇ، ئۇ نېمە ئۇ؟ دۈشمەن. بۇ دۈشمەن. ئۇنداق ھەرگىزچۇ قىلماڭلار دېگەن گەپ. بۇ يەردىمۇچۇ بىلدۈردى ئەمدى. ئەمدى ئۇنداق قىلماڭلار دەپتۇ ئەمدى، شۇنداق ئىش بولمىدى ئەمەس، بولدى. يەنە ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن بۇ ئابباس كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. قېشىغا كەلدى دەيدۇ. گوياكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىدى بىر شەيئىنى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئۆزى توغرىلىق مۇشۇ كاپىرلاردىن، يەنى بۇ مەككىدىكى ۋاقتى ئىكەن، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە، شەخسىيىتىدە مۇشۇ كاپىرلار دەۋاتقان بەزى بىر گەپنى ئاڭلاپتۇ. ئۇنىڭ نەرسە ئانداق، مۇنداق، مانداق ئادەم، ئانداق ئادەم دەپ، ئۇ دېمىگەن گەپ قالمىدى يا ئۇلار. بىردەم ساراڭ دەپ باقتى، بىردەم مەجنۇن دېدى، بىردەم كاھىنكەن دېدى، رامبالكەن دېدى، بىردەم جادۇگەر دەپ باقتى، بىردەم نېمە دېدى، كاززاپكەن بۇ، يالغانچى ئىكەن دەپ باقتى. دېمىگەن گەپچۇ قالمىدى. قالمىغاندىكىن شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شەخسىيىتىگە تېگىدىغان بەزى بىر گەپنىچۇ دەپتىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ نېمە قىپتىكەن؟ ئاڭلىغاندەك، مۇشۇنداق بىر ئىش بوپتىكەن. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ مىنبەرنىڭ ئۈستىدە. مانا تۇرۇپ دېدىكى، مەن ئەنە، مەن كىم؟ ئەمدى كاپىرلار بۇ ھېلىقى مۇسۇلمانلار ئارىلىشىپ تۇرغاندىكى، ئۇ كاپىرلار ئۇ گەپنى دېگەندىكى شۇ مۇسۇلمانلار ئاڭلايدۇ. ئاڭلىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىنىڭكى نەسەب ۋە ھاكازا جەھەتتە ئۇنىڭكى، بوۋىسى ئانداقتى، ئاپىسى مۇنداق، نەئۇزۇبىللا، ئاشۇنداق تىللايدىغان گەپ، بوۋىسىنىڭ بوۋىسى دەپ. شۇنىڭ بىلەن تىللىغاندىكى شۇنىڭ بىلەن مەن كىم؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپنى رەددىيە بېرىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن كىم؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئەنتە رەسۇلۇللا، سېنى بولسا ئاللانىڭ ئەلچىسى، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن مۇھەممەد ئىبن ئابدۇللا ئىبن ئابدۇلمۇتتەلىپ دېگەن مەن. مېنىڭكى مۇھەممەد ئىسمىم، ئاتام بار، ئابدۇللا. ئاتامنىڭ ئاتىسى بار، ئابدۇلمۇتتەلىپ. مانا ئابدۇلمۇتتەلىپ دېگەن قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا كىشىنىڭكى ئۆزى شۇ، شۇ. مەن شۇ ئادەمنىڭ نېمىسى ئۇ؟ نەۋرىسى. دېگەن دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا ياراتتى مەخلۇقاتلارنى. مەخلۇقاتلارنى نېمە قىلدى؟ ياراتتى. يارىتىپ، يەنى ئىنس، جىننى ھەممىنى نېمە قىلدى؟ ياراتتى. يارىتىپ، مېنى قىلدى، ئاللا تائالا مېنى ئۇلارنىڭكى ئەڭ ياخشىسىنىڭ ئىچىدە قىلدى. يەنى ياراتقان ئاشۇ مەخلۇقاتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى كىم؟ ئەڭ ياخشى كىم؟ مەخلۇقات يا پۈتۈن مەۋجۇدات يارىتىپ، شۇنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى، مانا ياخشى بولغان نەرسە نېمە؟ ئىنسان. ئىنسانلار، يەنى ئادەم ئەلەيھىسسالام. يەنى ئىنساننىڭ ئۆزى پۈتۈن پەيغەمبەرلەر نېمە، پۈتۈن پەرىشتىلەر ئومۇميۈزلۈك نېمە دەيمىز؟ ئۇنى كاتتا دېيىشىمىز سەۋەبچى شۇ. ئاندىن كېيىن قىلدى ئاللا تائالا بۇ ئىنسانلارنى، مانا بۇ ئىنسانلار، بۇ يەردە ئەمدى ئاللا تائالا مانا مەخلۇقاتنى ياراتتى دېگەندەك پۈتۈن مەخلۇقات ئەمەس. يەنى بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالامدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ مەخلۇقنى نېمە قىلدى؟ ياراتتى. ياراتقاندىن كېيىن ئاللا تائالا مېنى ئۇلارنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسىنىڭ ئىچىدىچۇ قىلدى. يەنى ياخشى نەسەبنىڭ ئىچىدىچۇ قىلدى. ئاندىن كېيىن قىلدى ئاللا تائالا بۇ، مانا ئۇ مەخلۇقاتنى ئىككى پىرقە قىلدى. يەنى ئىككى پىرقە يارىتىپ، بىرسى ئىنس، بىرسى جىنچۇ قىلدى. مۇشۇنداق ئىككى، يا بىرسى كاپىر، بىرى مۇئمىنچۇ قىلدى. مانا ئىككى پىرقە قىلدى. قىلىپ شۇنىڭ بىلەن قىلدى مېنى ئاللا تائالا شۇ پىرقىلارنىڭكى ئىچىدىكى، ئۇلارنىڭكى ئەڭ ياخشىسىنىڭ ئىچىدە قىلدى پىرقە جەھەتتە. يەنى ئۇلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى پىرقىنىڭ ئىچىدە مېنىچۇ قىلدى. ئاندىن قىلدى ئاللا تائالا ئۇلارنى قەبىلە-قەبىلە قىلدى. قەبىلە-قەبىلىچۇ قىلدى. قەبىلە-قەبىلە قىلىپ قىلدى مېنى ئاللا تائالا. مېنى ئۇلارنىڭكى قەبىلە جەھەتتە ئەڭ ياخشىسىنىڭ ئىچىدىچۇ قىلدى. يەنى قۇرەيش قەبىلىسى دېگەن مۇشۇنىڭ ئىچىدە قىلدى. ئاندىن كېيىن قىلدى ئاللا تائالا ئۇ قەبىلە قىلىپ بولغاندىن كېيىن مانا ئۆيلەر قىلدى. يەنى قەبىلە چوڭ، ئۇنىڭدىن كېيىن قەبىلىنى تەشكىللەيدىغان نېمە بۇ؟ ئائىلە بولىدۇ. يەنى ئۆيلەر، بىر ئائىلە بولىدۇ. مانا مۇنداقچۇ قىلدى. قاندىن كېيىن قىلدى ئاللا تائالا مېنى، مانا ئۇلارنىڭكى ئۆي جەھەتتە ئەڭ ياخشىسىنىڭكى ئىچىدىچۇ قىلدى. مانا ئەمەلىيەتتە مانا ئابدۇلمۇتتەلىپنىڭ ئائىلىسىنىڭ ئىچىدە. شۇنىڭ بىلەن مەن ئۇلارنىڭكى ئەڭ ياخشىسىدۇرمەن نەپس جەھەتتە. مېنى نەپسى جەھەتتە، مانا نەسەب جەھەتتە، مانا مۇشۇنداق كەلسەڭلار ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، تا مانا ئابدۇلمۇتتەلىپ، يەنى ئابدۇللانىڭكى پۇشتىدىن ئاپام نېمىنى، ئامىنەمنىڭكى نېمىسى كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا ھەممىسى نېمىنىڭ ئىچىدە بولدى؟ ياخشى بولدى. ئۇنىڭدا ھېچقانداق نەسەبى پاسكىنا ياكى زىنا، پاھىشە بىلەن يا شىرك ئۇنداق بىر نەرسىلەر نېمە قىلىپ قالغىنى يوق، ئېلىشىپ قالغىنى يوق. مانا ئۇلارنىڭكى ئۆي جەھەتتە ئەڭ ياخشىسىچۇ دۇرمەن دەيدۇ. مانا ئائىلە جەھەتتىمۇ ئابدۇلمۇتتەلىپ بولغان، مانا ئائىلىسى، مانا قۇرەيش قەبىلىسىنىڭ ئەڭ كاتتا ئائىلە دەپ ھېسابلايتتى. مانا شۇ، مېنىڭ ئۇچىدىچۇ قىلدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ كاپىرلار ئۆزىنىڭكى نەسىبى توغرۇلۇق ئاشۇنداق بىر گەپنى قىپتىكەن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، مەتا ۋەجەبەت لەكە نۇبۇۋۋەتۇ؟ يەنى قاچان ۋاجىپ بولغان سىلىگە پەيغەمبەر؟ يەنى ۋاجىپ بولغان دېگىنى سىلى ئۈچۈن پەيغەمبەرلىك قاچان مۇقىملاشقان؟ يەنى قاچاندىن باشلاپ مېنى پەيغەمبەرلىكنىڭ ئۆزى رەسمىيلەشكەن دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە ئادەمۇ بەينەر روھى ۋەل جەسەدى. ۋە مېنىڭ نۇبۇۋۋەت رەسمىي مېنىڭ مۇقىملاشقان، ۋاھالۇنكى ئادەم روھ بىلەن جەسەتنىڭكى ئارىلىقى ۋاقىتتا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ مېنىڭ مۇقىملىشىپ شۇ بولغان. يەنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ، شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ جەسىتى بولغان ئاشۇ تەننى، مەن تۇپراقنى يارىتىپ، شۇ بىر مەزگىل ئاياغ قويغاندىن كېيىن، ئۇ نېمە ھالەتكە كەلدى؟ مانا غېجى، مانا، ساپال ھالەتكە كەلگەندىن كېيىن، جىرىڭ، جىرىڭ، جىرىڭ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن روھنىچۇ سالغان. مانا شۇنى يارىتىپ، مانا جەسەت يارىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللا ئۆزى تەرەپتىن بولغان بىر روھنىڭكى ئۆزىنى كىرگۈزمەكچى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ جەسەتنىڭ ئىچىگە روھنى كىرگۈزگەن ۋاقىتنىڭ شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ روھنىڭكى ئىچىدىكى ئاشۇ گېن دەيمىز، يەنى ئاشۇنىڭ ئىچىدە مەن ئاللىماقاچان مۇھەممەد ئاشۇ يەردە بار دەپ ۋىل، ۋىل، ۋىل قىلىدىغان ئاشۇ نۇر بىلەن ئاشۇ يەردە شۇ بەكىتىپ بولغان. يەنى ئاللىماقاچان ئادەم ئەلەيھىسسالام سۇلبىدا مەن شۇ پەيغەمبەر بولغان، شۇ چاغدا بولۇپ بولغانمەن دەيدۇ ئەمدى. شۇ چاغدا بولۇپ بولغانچۇ مەن دەيدۇ ئەمدى. چۈنكى ھەر ئىنساننىڭكى قانداق بولۇشى، مانا ھازىر نەچچە قاتاردا دېيىلىدىغۇ، مۇشۇ 8 مىليار، 7 مىليار ئىنسان بار دەيمىز. شۇ ئادەملەرنىڭكى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، قايسى مىللەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ ئادەمنىڭكى ئەسلى گېنى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاللا تائالا يارىتىپ، ئاشۇ روھنى كىرگۈزگەن ۋاقتىمىزدا شۇنىڭ ئىچىگە سىغدۇرۇۋاتقان. شۇنىڭ ئىچىگە سىغدۇرۇۋاتقان. ئانداق بولغاندىكىن بىزنىڭكىمۇ، مانا بىزنىڭكى، مانا قىيامەت كۈنى پۇشتىمىزدىن قانچىلىك ئادەم كېلىدۇ؟ مانا شۇ ئادەمنى مانا ئاشۇ رەھمىنىڭ ئىچىگە چۈشۈپ كەتتى ئەمدى. چۈشۈپ كېتىپ ئاندىن، ھازىر ما زامان ما چىقىدۇ دە، ئۇنىڭ بالىلىرىمىزنى ئۇنى قىلىپ مۇشۇنداق ھالەتتە ئەمدى، زەنجىرسىمان. يەنى دېمەك، مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا پەيغەمبەر ئىكەنلىكى ئاللىماقاچانچۇ، شۇ ئادەمنى ياراتقان ۋاقتى ئۆزىدە مۇقىملىشىپ بولغان نېمە ئۇ ئىش دەيدۇ ئەمدى. بۇ يەردە مېنى ئاللا تائالا ئۇلارنىڭ ئەڭ ياخشىسى قىلدى، يەنى ئادەم. ئاندىن كېيىن ئۇلارنى ئىككى پىرقە قىلدى دېگەن ئەرەب ئەجەم قىلدى دەپ مۇنداق چۈشەنسەك بولىدىكەن، ئەرەب. يەنى ئۇنىڭكى پىرقە جەھەتتە ئەڭ ياخشىسى قىلدى ئەرەب. ئەرەبلەرنىڭ ئىچىدە قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن ئەرەبلەر نېمە قىلدى؟ ئاللا تائالا قەبىلە، قەبىلە قىلدى دەپ مۇنداق مەنە ئىكەن. ئىرباز ئىبنى سارىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدى. جەزمەن مەن ئاللانىڭكى نەزدىدە نېمە قىلغۇچىدۇرمەن؟ يېزىلغۇچىدۇرمەن. نېمە دەپ؟ خاتەمۇن نەبىيين. پەيغەمبەرلەرنىڭ نېمىسى؟ خاتىمۇن. تۈگەنچىسى دەپ يېزىلغۇچىدۇرمەن. لەۋھۇل مەھپۇزدا. ۋە جەزمەن ۋاھالۇكى. مانا، ئاشۇنداق دەپ يېزىلىشى، يەنى مېنىڭ، مەن بىلەن پەيغەمبەرلەر تۈگەيدۇ، ئەڭ ئاخىرقى پەيغەمبەر مەن دەپ ئاشۇنداق يېزىلىشى، ۋاھالۇكى جەزمەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىدۇر، ئۇ تاشلانغۇچىدۇر، ئۆزىنىڭكى بىر پارچە توپىنىڭكى ئىچىگە. يەنى ئۆزىنىڭ بىر پارچە توپىسىنىڭ ئىچىدە، ئاشۇنداق توپىلىق ۋاقىتنىڭ ئۆزىدە توپىنى ئۇ يەر بۇ يەردە ئەكىپ، مەن بۇ يەرگە يۇغۇرىمىز دەپ، مانا ئاشۇنداق قىلىپ تۇرغان ۋاقىت، توپىلىق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئاللا ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا مەن ئۈچۈن يېزىپ بولغان. پەيغەمبەر دەپ. مانا بۇ نېمە ئۇ؟ بۇ مانا ئاللا تائالانىڭكى پۈتكۈل مەۋجۇداتنى، مەخلۇقاتلارنى ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدا مەۋجۇت بولۇشتىن بۇرۇن نېمە قىلغان ئۇ يەردە؟ مانا يازغان دېگەنگىچۇ مۇۋاپىق. ۋە خەۋەر بېرىمەن سىلىدىن، مېنىڭ ئىشىمنىڭكى ئەۋۋىلىنى خەۋەر بېرىمەن. يەنى مېنىڭ ئىشىم قاۋۇ پەيغەمبەرلىك. پەيغەمبەرلىك ما دۇنياغا زاھىر بولۇشتا، مانا قاچان بىرىنچى قېتىم نېمە بولغان، ئاشكارا بولغان بۇنى دەپ بېرەي. ئۇ قاۋۇ دەۋاتۇ ئىبراھىم. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئۇ؟ دۇئاسى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ئاشۇ كەبىنى مانا سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىككىسى بىرلىشىپ ئاشۇ يەردە دۇئاچۇ قىلدى. دۇئا قىلىپ، ئاندىن كېيىن نېمە دەپ يەنە دۇئا قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام؟ ربنا وابعث فيهم رسولا منهم دېگەن ئايەتتىچۇ دېدى. ئى ئاللا، مەن مۇشۇ يەردە ياشايدىغان كىشىلەرنىڭكى ئۆزىدىن، ئۇلارنىڭ ئۆزىدىن بىر پەيغەمبەر ئەۋەتسىلە دەپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دۇئا قىلغان. مەن شۇ دۇئانىڭكى مانا شۇ نەتىجىسىچۇ مەن. ۋە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى؟ خوش بېشارىتى. ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دەپ خوش بېشارەت بەرگەن؟ ومبشرا برسول يأتي من بعد اسمه. يەنى، ومبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد دەپ ئاشۇ سۈرە ساپتىما؟ مانا شۇ سۈرە ساپنىڭ ئۆزىدە ئاشتاقچۇ خەۋەر بەرگەن. يەنى مەندىن كېلىدىغان ئىسمى ئەھمەد بولغان بىر خەۋەرنى مەن نېمە قىلىمەن؟ خوش بېشارەت بېرىدىغان بىر پەيغەمبەر دېگەن ئىسا ئەلەيھىسسالام. بۇ. يەنە مېنىڭ ئاپامنىڭكى چۈشىدۇرمەن. مېنىڭكى تۇغۇلۇشۇم مېنىڭكى ئاپامنىڭكى چۈشىدىمۇچۇ بولغانكى، كۆرگەن ئىدى بۇ ئاپام. ئۇ بىر زاماندىكى مېنى يەڭگىدى، يەنى تۇغدى مېنى. تۇغقان ۋاقتىمىزدا مېنى كۆرگەن. ۋاھالەنكى جەزمەن چىققان شۇ ئاپام ئۈچۈن بىر نۇر. مانا نۇرچۇ، ۋۇجۇدىدىچۇ نۇرچۇ چىققان. مانا يورۇتۇۋاتقان، يورۇپ كەتكەن، مانا شۇ ئاپام ئۈچۈن بولغان، شۇ ئاپام ئۈچۈن بولغان، مانا ئاشۇ نۇردىن نېمە يورۇپ كەتكەن؟ شامنىڭكى قەسىرلىرى. شام دىيارىدا ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى نېمىلىرى، ئەڭ ئالىي ئىمارەتلىرى، سارايلىرى مانا نېمە بولۇپ كەتكەن؟ يورۇپچۇ كەتكەن. مانا شۇ ۋاقىت ئۆزىدە نۇر ئاش يورۇپ، شۇ نۇرنىڭكى سەۋەبىدىن شامدىكى ئاش نېمىلەر ساراي يورۇپ كەتكەن. بۇنى ئاپامنىڭكى ئۆزى نېمە قىلغان، بۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىدە كۆرگەن. ياكى بولمايدۇ، رۇئيانىڭكى ئەسلى ئىشلىتىشنىڭكى نېمىسى چۈش دەپ كۆرسىمۇ، لېكىن بار رۇئيانىڭ ئۆزى مايەت رۇئيەت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاپىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇغۇلغان ۋاقتى، تۇغقان ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇنداق بىر ھالەت بولغان دەيمىز. يەنى ئەينەن كۆزى بىلەن ئاشۇنىچۇ كۆرگەن. مەن مۇشۇنىڭ بىلەنچۇ بولغان، مۇشۇ چاغنىڭ ئۆزىدە باشلانغانمەن. بىر كارامەت ئاپامغىچۇ بولغانتى دەيدۇ. ئەمدى بۇ ھېلىقى رۇئيەت دېگەن گەپنىڭكى ئۆزى، بىرسى چۈش كۆرگەن دېگەن گەپ بولدى. چۈش كۆرگەن دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋازائەتنى دېگەن، يەنى يەنى تۇغاي دېگەن ۋاقتى دېگەن گەپ. مېنى قوياي دېگەن ۋاقتى دېگەن گەپ. ئاز قالغان ۋاقتىدا مۇشۇنداق چۈشچۇ كۆرگەن. بىر چۈش كۆرۈپ، يەنى ئاشۇ يەردە بىر نېمە قىلغان، ئاشۇ يەرنىڭكى ئۆزىدە، ئاشۇ شامنىڭكى، ئاشۇ نېمىسى كەلگەندە بىر نۇر ئۆزىدىنچۇ چىققانلىقىنىچۇ كۆرگەن. ئۇ چاغدا يېقىن قېلىپ قالدى دەيمىز. ئەمما كۆرگەن دېگەن مەنىنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ رەسمىي تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاشۇ ھېلىقى بالا يىغلاپ، يەنە قورسىقى تولغاق تۇتۇپ، ئاشتاق قالغان ۋاقىت رەسمىي ھوشىدىن كېتىدىغان بىر ئىشلار بولىدىغان بەزىدە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ ھالەتتە ئاشۇ نۇرنىچۇ كۆرگەن دەپ مۇنداقچۇ مەنە ئېيتىلغان. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ئەبى ئۇمامىدىن. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەئۇخبىرۇكۇم دېگەن سۆزىدىن باشلاپ ئاخىرىغىچە. سەئۇخبىرۇكۇم دەپتۇ. ئەمدى ھېلىقى، ئىننى ئىنداللاھى مەكتۇبۇن خاتىمۇن نەبىيين ۋە ئىننە ئادەمە لەمۇنجەدىلۇ فى تىبەتى دېگەن گەپ يوقكەن. ماۋۇ نېمىنىڭكى رىۋايىتىدە، ئىمام ئەھمەدنىڭكى مۇسنەد ئەھمەدتە قالغان رىۋايىتى ما بېشى يوقكەن. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، ئۇ ئەبى سەئىد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن، مانا، ئادەم بالىلىرىنىڭكى خوجىسىمەن قىيامەت كۈنى. بۇ يەردە سەييىد دېگەن ئەڭ ئۈستى دېگەن گەپ بولدى. ئەڭ ياخشىسى دېگەن گەپ. بۇ ياخشى بولۇشى ئۇ ئادەمنىڭكى باشقىلاردا تېپىلمايدىغان بىر قانچە نېمە بار، ماختىلىدىغان، ئۇقۇلىدىغان مۇشتاقچۇ سۈپەتلىرى بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم باشقىلاردىن نېمە تۇرىدۇ؟ ئۈستۈن تۇرىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە سەييىد، يەنى خوجا دەيمىز. يەنى مەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىرىنىڭكى خوجىسى بولىمەن قىيامەت كۈنى. مەن ھەممىدىن ئۈستۈن، ھەممىدىن مەرتىۋىدە ئالىيچۇ بولىمەن. بۇنىڭدا نېمە يوق؟ ئۇنىڭدا ھېچقانداق پەخىر قىلىش يوق. مەن بۇنى سىزگە، ۋاي ئادەم ئەلەيھىسسالام بالىنىڭ ھەممە سەييىد بولىمەن دەپ ئۆزۈمنى كىبىر قىلىپ مۇنداق نېمە ئەمەس. ئۆزۈمنى چوڭ تۇتۇپ، ۋاي پەخىرلىنىپ، مەن ئۆزۈمنى چوڭ تۇتۇش ئەمەس. ئاللانىڭكى ماڭا بەرگەن بىر نېمىسى ئۇ، نېمىتى ۋە پەزلى. مەن بۇنى سىزگىچۇ خەۋەرچۇ بېرىۋاتىمەن. بۇنى ئۇقۇپ قالسۇن دەۋاتىمەن دەيدۇ. مېنىڭكى قولۇمدا باردۇر، نېمە بار؟ ھەمدىنىڭكى بايرىقى بار. يەنى قىيامەتتە مېنىڭكى قولۇمدا ئاللانى ماختايدىغان، مانا بۇرۇن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئىنسانلارنىڭكى قەلبى كېچىپ باقمىغان ئالاھىدە بولغان بىر ھەمد ئېيتىش بار. مانا ئاشۇ، يەنى شاپائەت نېمىسىگە سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە ئاشۇنداق دەيدىغۇ، كېچىدىغۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىگە بۇرۇن كېچىپ باقمىغان، يەنى ما دۇنيا دەپ باقمىغان ئاشۇنداق نېمىلەر، زىكىر، تەسبىھ، ھەمدىلەر. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە مېنىڭ قولۇمدا نېمە بار؟ بىر بايراق بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىسمى نېمە؟ مۇھەممەد، داڭلانغۇچى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندا بۇ نەرسىدىن ئىبارەت بولغان بۇ بايراق مېنىڭ قولۇمدىچۇ بولىدۇ. بۇنداق بولۇشتا مەن نېمە ئۆزۈمنى پەخىر قىلىپ، ھوي دېگەنلىك ئەمەس. ئاللا ماڭا بۇنى بەردى، مەن سىلىگە ئۇقۇپ قالسۇن دەپ، بۇ سەۋەبتىن مەن سىلىگە نېمە قىلىۋاتىمەن دەۋاتىمەن. ۋە يوق، ھېچقانداق بىر پەيغەمبەردىن شۇ كۈندە مېنى نېمىچۇ يوق. مېنى، دەيدۇ ئەمدى. وما من نبي يومئذ. ۋە يوق، ھېچقانداق بىر پەيغەمبەردىن شۇ كۈندە، ھېچقانداق بىر پەيغەمبەردىن يوق، دەيدۇ ئەمدى. مېنىڭ قولۇمدا ھەمدىنىڭكى نېمىسى بار؟ مانا ھەمدىنىڭكى بايرىقى بار، ئۇنىڭدا پەخىر يوق. ۋاھالەنكى يوق، ھېچقانداق بىر پەيغەمبەردە شۇ كۈندە ئۇنداق بىر ئىشچۇ يوق. مانا يوق، ھېچقانداق بىر پەيغەمبەردىن شۇ كۈندە ھېچقانداق بىر پەيغەمبەرچۇ يوق. يەنى ئادەم پەس ئۇنىڭدىن كېيىن شۇ ئادەمدىن باشقىسىچۇ يوق. ھېچقانداق يوق شۇ قىيامەت كۈنى. مەگەرلا بولسا مېنىڭكى نېمەمدە بولىدۇ؟ بايرىقىمنىڭ تەھتىدە بولىدۇ. مېنىڭ بايرىقىمنىڭ تەھتىدىچۇ تۇرىدۇ. بۇلار ھەممىسى دەيدۇ. ئانداق مەن نېمە ئىكەنمەن؟ سەييىد ئىكەنمەن. ۋە مەن بىر كىشىنىڭكى ئەۋۋىلىدۇرمەنكى، يېرىلىدۇ ئۇ كىشىدىن زېمىن. زېمىن يېرىلىدىغان بىرىنچى كىشىچۇ مەن. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا پەخىر قىلىش يوق. ئاللا تائالا مۇشۇنداق ئىمتىياز، مۇشۇنداق ئالاھىدىلىك، مۇشۇنداق ئىكرام، ئىنئامنى ماڭىچۇ بەرگەن. مەن بۇنى سىلىگە مەن ئۇقتۇرۇپ قوياي، بىلدۈرۈپ قوياي دەۋاتىمەن. مەن ئۆزۈمنى چوڭ تۇتۇپ، ھوي، مۇنداق دەپ، ئۇنداق دېگىنىمچۇ يوق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دەيدۇ، ئىبن ئابباس ئولتۇردى، بىر نەچچە ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر نەچچە ئادەم ئولتۇرۇشتى. ئولتۇرغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى، ھەتتا مانا، ھەتتا ۋاقتى يېقىن بولۇۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ھەم چىقىپ يېقىن كېلىۋىدى. ئاڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ھالىتىدىكى زىكىر قىلىشىۋاتىدۇ، مۇزاكىرە قىلىشىۋاتىدۇ بىر گەپنى. بىر ئىشنى مۇزاكىرە قىلىشىۋاتىدۇ، ئاڭلىدى. مۇزاكىرە قىلىشىۋاتقانلىقىنى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئۇلارنىڭ بەزىسى مۇزاكىرىلىشىپ. جەزمەن ئاللا تائالا مېنى تۇتتى ئىبراھىم خەلىل. مېنىڭ ئەڭ سىرداش دوستۇم دەپچۇ تۇتتى. ۋە دېدى يەنە بىرسى قوپۇپ، مۇسا بولسا، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا بىر گەپ قىلماقلىقى گەپ قىلدى. يەنى رەسمىيچۇ گەپ قىلدى، دېدى. يەنە بىرسى دېدى، ئىسا ئاللانىڭكى كەلىمىسىدۇر، يەنى كۇن دېگەن نېمىسىدۇر، ئۇ بىر سۆزدۇر ۋە ئاللانىڭ تەرەپتىن كەلگەن بىر نېمىدۇر، ئۇ روھىدۇر، دېدى. دېدى يەنە بىرسى، ۋاي ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا نېمە قىلدى؟ ئادەمگە كەلسەك، ئادەمنى ئاللا نېمە قىلغان؟ مېنى تاللىغان، قالغان مەخلۇقاتلاردىن. مەن مۇشۇ مۇشتا كاتتا، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ دېدىكى، جەزمەن مەن ئاڭلىدىم مەن سىلىنىڭكى سۆزۈڭنى ۋە سىلىنىڭكى ھەيران قېلىپ قالغانلىقىڭنى مەن ئاڭلىدىم. ۋاي، ئىبراھىمنى ئاللا خەلىل تۇتۇپتۇ، ئىسانى ئاللانىڭ كەلىمىسى ئىكەن. ۋاي، بولدى دەپتۇ، بوپتۇ، روھكەن. مۇسا ئەلەيھىسسالام كەلسەك، مۇسا ئەلەيھىسسالام ئاللا ئۆزى بىۋاسىتە مۇشۇنداق گەپ قىلغان، كەلىمۇللاكەن، دەپ مۇشۇنداق قىلغان گېپىڭنى نېمە قىلدى؟ مۇشۇنىڭغا قاراپ ھەيران قېلىشىپ دېگەن گېپىڭنى ئاڭلىدىم. جەزمەن توغرا. يەنى ئاڭلىدىم مەن سېنىڭ سۆزۈڭنى ۋە سېنىڭ ھەيران قالغىنىڭنى شۇ ئاڭلىدىم. جەزمەن ئىبراھىم ئاللانىڭ نېمىسى؟ خەلىلى. بۇ شۇنداق، ئۇ شۇنداق. مۇسا ئەلەيھىسسالام ئاللانىڭكى نېمە؟ گەپلەشكەن، يەنى مەخپىي گەپلەشكەن كىشىسى. ئۇ شۇنداق. يەنى شۇنداق مۇسا ئەلەيھىسسالام ئاللا گەپلەشكەن. ئىسا كەلسەك، ئىسا ئاللانىڭ تەرىپىدىن كەلگەن بىر روھ ۋە ئاللا تەرىپىدىن كەلگەن بىر سۆز. شۇ ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن بىر سۆز بىلەن ۋۇجۇدقا كەلگەن. قالغان ئىنسانلارچۇ؟ ئۆزىنىڭكى ئاتىسى بىلەن ئاپىسى بىلەن ئىككىسى بىر يەرگە كەلسە، ئاندىن كېيىن ۋۇجۇدقا كېلىدۇ. ما ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭكى سۆزى بىلەن نېمە قىلغان؟ ۋۇجۇدقا كەلگەن. يەنى بول دەپتى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جىبرىئىل ئەلەيھىسسالام روھنى ئاپىرىپلا، مەريەمنىڭكى مانا قورسىقىغا سالدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام شۇ تۇغۇلدى. مانا بۇ. ئۇ شۇنداق دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالام كەلسەك، ئادەم ئەلەيھىسسالام ئاللا ئادەم ئەلەيھىسسالام تاللىدى. ئۇ شۇنداق. ئاگاھ بولۇڭلار. مەن بولسام ئاللانىڭكى دوستى. يەنى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ياخشى كۆرگەن كىشىسى. ھەبىبۇللا مەن، ھەبىبۇللا. ۋە بۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، پەخىر يوق. مەن ئۆزۈمنى بۇنىڭ ئۈستىدە پەخىر قىلىپ قوياي، مۇنداق چوڭ تۇتۇپ ئەمەس. مەن بىلدۈرۈپ قوياي دېدىم. مەن بولسام، مەن ھەمدىنىڭكى بايرىقىنى كۆتەرگۈچىدۇرمەن قىيامەت كۈنى. مەن شۇ بايراقنىڭ تەھتىدە باردۇر ئادەم بار. پەس ئۇنىڭدىن كېيىن ئادەمدىن تۆۋەنلىرىمۇچۇ، مانا ئاشۇ بايراقنىڭ نېمىسىدە بار، تەھتىدە بار. بۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، پەخىر قىلىش يوق. مەن ئۆزۈمنى چوڭ تۇتۇپ، ھوي، مۇنداق دېگەنلىكچۇ يوق. مەن بولسام بىرىنچى قېتىم مېنى شاپائەت قىلغان ئادەمچۇ مەن. ۋە بىرىنچى قېتىم شاپائەتنى قوبۇل قىلىدىغان. ۋە ئەۋۋەلۇ مۇشەپپە دېگەن شاپائەتنى قوبۇل قىلىنىدىغان دېگەن گەپ. شاپائەتنى قوبۇل قىلىدىغان كىشىنىڭ بىرىنچىسى قىيامەت كۈنى مەن بولىمەن، بۇنىڭدا ھېچقانداق پەخىر قىلىش يوق. مەن بولسام، مانا جەننەتنىڭكى ھالقىسىنى مىدىرلىتىدىغان كىشىنىڭ بىرىنچىسى مەن. بىرىنچى بولۇپ دەرۋازىنى ماڭا نېمە قىلدى؟ جەننەت دەرۋازىسى ماڭا ئاچىدۇ. شۇڭا ئاچىدۇ ئاللا تائالا مەن ئۈچۈن شۇ جەننەتنى نېمە قىلىدۇ؟ ئاچىدۇ. مەن ئاندىن كېيىن نېمە قىلىمەن؟ مېنى ماڭا ئاچا، ئاللا تائالا جەننەت ماڭىچۇ ئاچىدۇ. ئاچقاندىن كېيىن مانا بۇنى ئاللا تائالا ماڭا شۇ جەننەتكە مېنى نېمە قىلىدۇ؟ كىرگۈزىدۇ. ۋە ئاندىن كېيىن مەن بىلەن مۇئمىنلارنىڭكى پەقىرلىرى بار. بۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، پەخىر يوق. يەنى جەننەتنىڭكى دەرۋازىنىڭ ھالقىسى، يەنى قۇلپىسىنى ھالقىسى دەيمىز. بۇنى بىرىنچى قېتىم ماڭا نېمە قىلىدۇ؟ ئاللا ئاچىدۇ. ئاچقاندىن كېيىن مېنى جەننەتكە كىرگۈزىدۇ. مەن كىرگەن ۋاقىت ئۆزىدە مۇئمىنلارنىڭكى پەقىر، مىسكىن، مۇشۇ دۇنيادا پەقىر ياشاپ، مىسكىن ياشاپ، شۇنىڭغا رەسمىي رازى بولۇپ، قانائەت قىلىپ، ئۇنى جار-جۇر قىلماي، مانا مۇشۇنداق ھالال-ھارامنى ئايرىپ، مۇشۇنداق ئۆتۈپ كەتكەن كىشىلەر نېمە بولغان؟ مانا ئاشۇ ماختالغان پەقىرلەر شۇ. مانا شۇ كىشىلەر بىلەن بىللە مەن بىرىنچى بولۇپ جەننەتكە نېمە قىلىمەن؟ كىرىمەن. ئۇنىڭدىن كېيىن شۇ كەمبەغەل بايلار 500 يىل كېيىن كىرىدىغان گەپ. ۋە مەن بولسام ئەۋۋەلقى ۋە ئاخىرقى ئىنسانلارنىڭكى ئەڭ ئۇلۇغىدۇرمەن ئاللا تائالاغا. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، پەخىرچۇ يوق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دېدى. مانا بۇ ئىسى ئىمام تۇرمۇزى ۋە ئىمام دارىمى رىۋايەتچۇ قىلدى. ئەمر ئىبن قەيس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىز بولساق ئاخىرقىدۇر. بىز بولساق نېمە؟ ئاخىرقىلار. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا بالىلىرى ھېسابىدا دۇنياغا كېلىشتە ئەڭ ئاخىرقى ئۈممەت. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدىكى ئۈممەتلەر، ئەنە قالغان پەيغەمبەر نېمىسى، ئۈممىتى زاتى پەيغەمبەرلەر، قالغان پەيغەمبەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئۆتكەن. شۇنداقلا يەنە بىز سەبقەت قىلغۇچى. قىيامەت كۈنىدە. قىيامەت كۈنىدە بىرىنچى بولۇپ مانا ئالدىدا ماڭىدىغان كىشى كىم ئۇ؟ جەننەتكە بىز. ۋە مەن ۋە مەن دېگۈچىدۇرمەن بىر سۆزنىكى، ئۇ سۆز نېمە ئەمەس ئۇ؟ پەخىر قىلمىغان ھالەتتە. مانا بۇ، مەن پەخىر قىلغان ھالەت شۇ، ئۇنداق بىر سۆزنى دەيمەنكى، نېمە دەپ؟ ئىبراھىم خەلىلۇللا، مۇسا سەپىيۇللا، ئەنە ھەبىبۇللا، دەپ مۇشتاقچۇ دەيمەن. بۇ گەپنىچۇ دەيمەن. مانا ھەر بىر پەيغەمبەرنىڭكى ئۆزىگە ئالاھىدىلىك نېمىسى بار، ئاللا تەرىپىدىن بەركىتىلگەن بىر نەرسىچۇ بار. ئىبراھىم كەلسەك، ئاللانىڭكى سىرداش دوستى. مۇسا كەلسەك، ئاللانىڭ تاللانغان، ئاللانىڭ تاللىغان بەندىسى. مەن بولسام ئاللانىڭكى سۆيگەن بەندىسى. ئاللا ياخشى كۆرگەن بەندەممەن، بەندىمەن دەيدۇ ئەمدى. مەن بىلەن باردۇر، ماختاشنىڭ نېمىسى بار؟ بايرىقى بار. مەن مۇنداق قاراپ، شۇ بايراققا شۇنداق قاراپ ماختاشقا، ھەممە نەرسە ئېسىغان، ھە، دەپ ئاشۇ يەرگىچۇ قىلغان گەپ قىيامەت كۈنى. ۋە جەزمەن ئاللا تائالا ماڭا ۋەدە قىلدى، مېنىڭ ئۈممىتىم ھەققىدە. بىر مۇنچە ئىشلارنىچۇ قىلىپ بېرىمەن دەپ ماڭا ۋەدە قىلدى. ۋە قۇتقازدى ئاللا تائالا، ساقلاپ قالدى ئاللا ئۇلارنى ئۈچ ئىشتىن. ئۈچ ئىشتىن نېمە قىلدى؟ ساقلاپ قالدى. بىرىنچى، مېنى ئام قىلمايدۇ ئاللا تائالا ئۇ ئۈممىتىمگە ئومۇمىيلىق نېمىنى، قەھەتچىلىكنى. يەنى پۈتۈن ئۈممەت ئىسلامغا بىراقلا ھەممە يەردە بىراقلا مانا بۇ ئاچارچىلىق ئاپىتى بولۇپ، مانا قەھەتچىلىك بولىدىغان ئىشنىچۇ ئاللا نېمە قىلدى؟ بۇلارنى مېنىڭ ئۈممىتىم ساقلىدى. يەنە تۈپ يىلتىزىنى قۇرۇتالمايدۇ ئۇلارنى دۈشمەن. يەنە بۇرۇنقى ئۈممەتنىڭكىدەك، مەسىلەن، لۇت، ھۇد، سالىھ ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالامنىڭكىدەك، مېنى پۈتۈن ئۈممەتنىڭ ھەممىسى يوق قىلىۋاتقاندا، ئۇنداق دەرىجىدە ئاللا نېمە قىلمايدۇ، ئۇ مېنىڭ ئۈممىتىمنى يوقاتمايدۇ. ئەمدى يوقاتتى بولسا يوقاتسىمۇ، ئۇنىڭكى مەلۇم مۇددەت كىچىككىنە بىر يوقىتىپ قويىدۇ، ئۇنىڭكى ئەسلى تېگىچۇ يېنى بار. تېگىۋېرىپ، ئۇ يەردە ئىنسانلار ئۆلمىگەندىن كېيىن، ئۇنىڭكى ھېچ بولمىدىكى بالىۋاقىلار قېلىپ قالسا، مەن ئاخىرىدا يەنە نېمە بولىدۇ، يەنە مۇسۇلمان بولۇپ چىقىدۇ. مانا ھازىر تارىخ بۇيان جىق ئۆتۈپ كۆرۈلدى ئەمدى. ھېلى جۇغلىمايدۇ ئاللا تائالا بۇلارنى زالالەتنىڭ ئۈستىگە دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇلارنى بىر خاتانىڭكى ئۈستىگە توپلىمايدۇ. يەنى ئۇلار توپلاشسىمۇ، ھەرگىز خاتانىڭ ئۈستىگە بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن توپلىشىپ، بىر يەرگە كېلىش، ئىتتىپاقلىشىش، بىر يەرگە ئۇيۇشۇشتىن ئىبارەت بولغان بۇ، مانا ئۇيۇشۇش بولغان بولسا، جەزمەن بۇ ھەقنىڭ ئۈستىدە بولىدۇ. ئەمما ئۇيۇشۇش بولمىسىچۇ، ئۇيۇشۇشنىڭ ئىچى كەلمىسە، ئايرىم تۇرۇۋالسا، بىر چەتكە چىقىپ، ئۇ يەر بۇ يەردە تۇرۇۋالسا، بۇ زالالەتنىڭ ئۈستىدە دېگەن گەپ. بۇ زالالەتنىڭ ئۈستىدە دېگەن گەپ. بۇ بىلەن نەچچە يەردە ھەدىس بار، جىق يەردە ئوقۇلۇپ كەتتى، ئۇنىڭدا باشقا ئايەت بار. مۇشۇ پىرقەتچىلىكتىن ئىبارەت بولغان بۇ دەردنى ئاز جىق تارتمىدۇق. ئەمدى ھەممە ئادەم بولۇپمۇ ئەھلى ئىلىم بولغان ئادەمنىڭكى ئۆزى، مەن قۇرئان ۋە ھەدىس ئوقۇيمەن دەپ ئاغزىدىن گەپ چۈشمەي تاق قىلىدۇ. لېكىن بۇ يەرگە كەلگەن ۋاقىتتا نېمە دەيدۇ؟ يەنە دەيدىكى، ۋە مېنىڭ توغرىتى دەپ شەيتان ئۇنى كۈشكۈرتسە ئاپىرىپ، ھاما ئەقۇل دەپ شۇنىڭ بىلەن ئاشۇنىڭ كەينىگە كىرىپ، بىر مۇنچە جامائەتنى خاتا تەرىپىدە توختىتىپ، ئۆزىنىڭكى يالغۇز تەرىپىدە، ئۆزىنىڭكى يالغۇز تەرىپىدە تۇرغان ھەق تەرىپىدە توختىتىپ قىلىدىغان ئادەملەرچۇ بار. يوق ئەمەس. نورمال بىر ئادەم بولۇپ قالسىغۇ مەيلى. ئەمدى بۇ ئادەمنى قانداق نېمە دېگىلى بولىدۇ؟ ئاللاغا ئامانەت. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مەن پەيغەمبەرلەرنىڭكى قوماندانىمەن. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، پەخىر يوق. مەن ئۇنى ئۆزۈم تۇتۇپ مۇنداق ما گەپنى دېيىشىمدە، ھوي، سېنىڭ ئالدىڭدا دېۋالاي دەپ مۇنداق دېگىنىم يوق. مەن بولسام پەيغەمبەرلەرنىڭ نېمىسىمەن، تۈگەنچىسىمەن. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. مانا بۇنىڭدا پەخىر يوق. مەن شاپائەت قىلغۇچىنىڭكى بىرىنچىسىمەن. ۋە شاپائىتى قوبۇل قىلىنىدىغان ئادەمنىڭمۇ ھەم نېمىسىمەن، بىرىنچىسىمەن. بۇنىڭدىمۇ نېمە يوق؟ ئۇنىڭدا ھېچقانداق پەخىرچۇ يوق. ئاللا تائالا مۇشۇنى ماڭا بەردى. بەرگەندىكىن مەن سىلەر ئوقۇپ قالسۇن دەپ دېۋاتىمەن. دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە ئىكەن؟ سەييىدۇل مۇرسەلىن. سەييىدۇل مۇرسەلىن بولغاندىكىن سەييىدۇ بەنى ئادەم بولىدۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مەن ئىنسانلارنىڭكى بىرىنچىسىدۇرمەن چىقىش جەھەتتە قاچانكى ئۇلار نېمە قىلسا، قەبرىدىن قوزغالسا. قەبرىدىن قوزغىلىپ، قەبرىدىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ مەن نېمە قىلىمەن؟ مانا شۇ چىقىمەن. ۋە مەن، ۋاھالۇكى مەن ئۇلارنىڭ نېمىسى؟ قائىدى. مەن ئۇلارنىڭچۇ باشلىقى، يەنى قوماندانى. قاچانكى، يەنى مەن ئۇلارنىڭكى قائىدىدۇرمەن. يەنى ئۇلارنىڭكى قائىد، يەنى، باشلىقىدۇرمەن. قاچانكى ئۇلار نېمە بولسا، ئەلچى بولسا. قاچان ئۆمەك بولسا. ئۆمەك بولۇپ بىر يەرگە كىرسە، ۋاي، كىمنى باشلىق قىلمىسا، مەن باشلىق بولىمەن ئۇ چاغدا دەيدۇ. يەنى، ئاشۇ ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى، ئىبراھىم، مۇسا، ئىسانى كەلدى. ئاخىرىدا نەگە باردى ئاندىن كېيىن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا باردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولدى ئەنە؟ شۇ ئۇلارنى باشلاپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاللانىڭ قېشىغا نېمە قىلىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن، شاپائەت نېمىسى قىلدى. ۋە مەن ئۇلارنىڭكى خەتىپى بولىمەن، قاچانكى ئۇلار شۈك تۇرسا. مانا ئۇلار شۈك تۇرغان ۋاقتى، گەپ قىلمىغان ۋاقتىمىزدا، مانا قانداق بولىمەن؟ ئۇلارنىڭ خەتىپى بولۇپ، ئۇلارنىڭكى گەپ قىلىپ بېرىدىغان، ئۇلارنىڭ گېپىنى دەيدىغان، ئۇلار ئانداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار دەپ توغرا گەپنى دەپ بېرىدىغان ئادەم بولىمەن. ۋە مەن ئۇلارنىڭكى شاپائەت تەلەپ قىلغان ئىنسانى بولىمەن. يەنى مەن قىيامەتتە ئۇلارنىڭكى، ئاللانىڭكى ئالدىغا بېرىپ، مەن ئۇلارنىڭكى شاپائىتىنى تەلەپ قىلغان بىر ئادەمچۇ بولىمەن. قاچانكى ئۇلار نېمە قىلسا، توختىتىپ قالسا. ئاش قىيامەت كۈنى تۇرا، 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 قانداق بولغاندىن كېيىن، ۋاي، بەك ئۇزۇن تۇرۇپ كەتتۇق، بولمىدى دېگەندىن كېيىن، ۋاي، ئادەمنىڭ قېشىغا باردى دېيىشىپ، ئاخىرى قانداق قىلغاندا مۇھەممەد ئەلەيھىسسالام قېشىغا باردى. ۋە مەن ئۇلارنىڭكى خوش بېشارەت بەرگۈچىسىمەن. قاچانكى ئۇلارچۇ نېمە بولسا، نائۈمىد بولسا. يەنى ئۇلار نائۈمىد بولۇپ، ئۈمىدىنى ئۈزۈپ ئاشتاق قالغان ۋاقتى ئۆزىدە مەن ئۇلارغا نېمە قىلىمەن؟ خوش، ئۇلار خوش بولىدىغان بىر خەۋەرنى بېرىپ، ۋاي، ئۇنداق نائۈمىد بولماڭلار، ئۇنداق ئاللا تائالانىڭ رەھمىتى نېمە؟ كەڭرى، ئاللا دېگەن رەئۇپ، رەھىم، راھمان بولغان زات، ئانداق بولغاندىن كېيىن ئاللا رەھمەت قىلىدۇ دەپ ئۇلارنى مەن شۇ خوش قىلىمەن. كارامەت، كارامەت، ئۇلۇغلۇق ۋە ئاچقۇچ شۇ كۈندە مېنىڭ قولۇمدا بولىدۇ. مېنىڭ قولۇمدا بولىدىكەن، ھەر قانداق ئۇلۇغلۇقنىڭ ئۆزى مەن تەرەپتە شۇ يەردە بولىدۇ. يەنى ئۇلۇغ دېگەن ئۇ يەردە ئەمدى ئازاب ئوقۇبەت ئۇ يەردە شۇ قالمايدۇ. يەنى ئېرىشمەيدۇ، يەتمەيدۇ. شۇنىڭدەك مەپاتىھ، ھەر ياخشىلىقنىڭكى ئاچقۇچنىڭكى ئاساس مەنبەئى نەدە؟ مەندە بولىدۇ دەيدۇ. ھەمدىنىڭكى بايرىقى شۇ كۈندە مېنىڭ قولۇمدىدۇر. ۋە مەن ئادەم ئەلەيھىسسالام بالىلىرىنىڭكى مېنىڭ رەببىمگە ئەڭ ئۇلۇغ، كاتتا بولغان كىشىسىدۇرمەن. مېنى تاۋاپ قىلىدۇ، يەنە بىرسى، تاۋاپ قىلىدۇ ماڭا 1000 خىزمەتچى شۇ كۈندە. ئو، مۇھەممەدكە قانداق خىزمەت قىلساق بولىدۇ دەپ، شۇ 1000 دانە خىزمەتچىنى ئاللا تائالا ماڭا خىزمەت قىلغۇچى بېرىدۇ. مانا بۇ گوياكى بۇ خىزمەتچىلەر بىدۇن مەكنۇن دەيدۇ ئەمدى. يەنى ئۇ نېمىدۇر ئۇ؟ بىزدۇر. ئاپئاق نېمە ئۇ؟ تۇخۇم. تۇخۇملاردىن. تۇخۇم دېگەن بەك ئاق بولىدۇ. بۇ ئاق بولىدۇكى، ئۇلار نېمە قىلغان؟ مەكنۇن، ئۇچۇ نېمە يوشۇرۇلغان. مانا ئۇلارنىڭكى ھېلىقى نېمىلىرى، مانا ئۇلارنىڭكى ھېلىقى سىر نېمىلىرى ۋە باشقا نەرسە ھەممىسى يوشۇرۇلغان شۇنداق نېمىلەر بولۇپ كېتىدۇ ئۇلار. ئاپئاق تۇخۇم بولىدىكەن. مانا خەقنىڭكى قولىنىڭ تېگىشىدىن، خەقنىڭكى قاراپ مۇنداق قىلىشتىن ئۇلار يوشۇرۇلۇپ، ساقلىنىپ تۇرغان ئاپئاق تۇخۇمدەك شۇ ساپ بولغان نېمىلەر ئۇلار خىزمەتچىلەر. ياكى مانا ئۇلار نېمىدۇر ئۇلار چېچىلغان بىر مەرۋايىتتۇر. يەنى 1000 خىزمەتچىنىڭ ئۆزى مېنىڭ ئەتراپىمدا يۈرىدۇ، گويانىڭكى ئۇلىنىڭ چىرايلىقلىقىدا، ئاي، مەرۋايىتتەك ۋىل، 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 ئاپئاق ئاشتاقچۇ تۇرىدۇ. مانا مۇشۇنداق خىزمەتچىنى ئاللا تائالا مانا 1000 دانە خىزمەت ماڭا ئۈچۈن قىلىپ بەردى. ئەمدى مۇشۇنداق بولغاندىن كېيىن مەن نېمە ئىكەنمەن؟ مەن مانا ئادەمنىڭكى بالىلىرىنىڭكى ئىچىدىكى نېمە ئىكەن، بالىلىرىنىڭكى خوجىسى مەن ئىكەنمەن. دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. فەئۇكسا. ئاندىن كېيىن دەيدۇ ئەمدى. كىيىم كىيدۈرۈلىمەن، ماڭا بىر توننى، جەننەتنىڭ تونلىرىدىن بولغان بىر توننى نېمە قىلىمەن؟ كىيىم كىيدۈرۈلىمەن. يەنى قىيامەت ئاشۇ قوپقاندىن كېيىن. ئاندىن كېيىن تۇرىمەن، ئەرشنىڭكى ئوڭ تەرىپىدە، تۇرىمەنكى، ئەمەس، ھېچقانداق بىر كىشى مېنى خالايىقتىن تۇرىدۇ شۇ ماقامدا مەندىن باشقا. مەندىن باشقا ھېچقانداق بىر كىشى شۇ تۇرمايدۇ ئۇ يەردە. پەقەت مەنلا شۇ تۇرىمەن. ئانداق بولغاندىن كېيىن مەن تۇرغاندىن كېيىن، قالغان پەيغەمبەرلەر تۇرمىغاندىن كېيىن، مەن بۇنى قارىغان ۋاقىتتا مېنىڭكى، مېنىڭ ئارتۇقچىلىقىمچۇ مۇشۇ يەردىچۇ بار دەيدۇ. مەن ئارتۇقمەن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە جامىئۇل ئۇسۇل دېگەن كىتابنىڭ رىۋايىتىدە مۇنداق دەپ بار. مەن بولسام زېمىن يېرىلىدىغان كىشىنىڭكى بىرىنچىسىمەن. بىرىنچىسى مەن بولغاندىكىن بىرىنچى يېرىپ، ئاندىن كېيىن ماڭا نېمە قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە كىيىم كىيدۈرۈلىدۇ. دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، پەيغەمبەر، سوراڭلار سىلەر مەن ئۈچۈن ۋەسىلىنى سوراڭلار. ئەمدى ۋەسەلە يەسىلۇ دېگەن ۋەسلەت دېگەندە ئۇلىدى. يەنى بۇ يەردە ۋاسىتە دېگەن گەپ. يەنى سىلە. يەنى ۋەسلەت دېگەن سات ئەمەس، ماۋۇ ۋاسىتە. يەنى بىر نەرسىنىڭكى يېتىش ئۈچۈن ئارىلىققا بولىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ۋاسىتە دەيمىز. يەنى ۋەسىلە دەيمىز. بۇ، مەسىلەن، يولغا بىر مىنىشلارغا يەتمەك ئۈچۈن ماشىنا ۋەسىلە بولىدۇ. مانا مانا نەرسە نېمە قىلمايسىز؟ ئاغامچ ۋەسىلە بولىدۇ، يەنى ئوتتۇرىلىق ۋەسىلە بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ۋەسىلىنىڭ لۇغەت مەنىسى شۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما يەردە دەۋاتقىنى، مەن ئۈچۈن بىر ۋەسىلە سوراڭلار، قۇرئانى كەرىمدىكى دېگەندەك نېمىكەن؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، ۋەسىلە دېگەن نېمە؟ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەسىلە دېگەن جەننەتنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۈستۈن نېمىدۇر، ئۇ دەرىجىدۇركى، يەتمەيدۇ ئۇنىڭغا بىر كىشى. جەننەتنىڭ ئىچىدىكى ئەڭ ئۈستۈن بىر جاي. ئۇنىڭ ئىسمىنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋەسىلە دەيمىز. بۇنىڭغا ھېچقانداق بىر كىشى يوق، بىر كىشىدىن باشقا ھېچقانداق كىشى يېتەلمەيدۇ. مەن ئۈمىد قىلىمەن، شۇكى مەن شۇ كىشى بولۇپ قالغايمەن. ئانداق بولغاندىكىن مەن ئۈچۈن مانا ئاشۇ نېمىنى قىلىڭلار، ۋەسىلىنى شۇ سوراڭلار، دېدى. شۇنىڭ ئۈچۈن بىز دۇئانىڭكى، مانا ئەزان دۇئاسىنىڭكى، نېمە ئوقۇيمىز؟ ئاشۇنى شۇ ئوقۇيمىز. ۋە ئاتى مۇھەممەدىن ۋەسىلەتە دەپ. داۋاملىق ئاشۇ دۇئانى شۇ ئوقۇيمىز. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، قاچانكى بولسا قىيامەت كۈنى بولغان بولسا بولىمەن، پەيغەمبەرلەرنىڭكى ئىمامى بولىمەن، ئۇلارنىڭكى خاتىمى بولىمەن ۋە ئۇلارنىڭكى شاپائەتنىڭكى ساھىبى بولىمەن، پەخىرسىز. مەن بۇنى تەخىر قىلمىدىم دەيدۇ. ئەمەلىيەت شۇنداق، مەن بۇچۇ بولىمەن دېدى. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەر بىر پەيغەمبەر ئۈچۈن پەيغەمبەرلەردىن بىر يېقىن دوستلىرى بولىدۇ دەيدۇ. ھەر بىر پەيغەمبەرنىڭ بىر دوستى بار. مانا 300 نەچچە مىڭ رەسۇل بار دېدۇق. مانا پەيغەمبەرنىڭكى ئۇنىڭ سانى يوق دېدۇق. ئانداق بولغاندىكىن ئادەم ئەلەيھىسسالام تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك ھەر مىللەتكە، ھەر ئىقلىمدىكى ياشاۋاتقان كىشىلەرگە ئاللا تائالا شۇ ماكانغا بىر پەيغەمبەرچۇ ئەۋەتكەن. مانا قالغان پەيغەمبەرنىڭ بىز ھېكايىسى بىزگە كەلمىدى. پەقەت قۇرئانى كەرىمدە بولغان 28 ياكى ئىسمى ئېيتىلغان مانا بۇ 25 پەيغەمبەرلەر بىزگە قۇرئانى كەرىم ئارقىلىق كەلدى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرچۇ كەلمىدى. نېمىشقا؟ چۈنكى ئۇلار تەرىپىدىن چۈشكەن بىر كىتاب ئۇ تەرەپتە، يەنى قىيامەتكە بولغان بىر كىتاب ئۇلار قىلمىدى، چۈشمىدى قۇرئاندەك. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئىسمىچۇ يوق. ئەمما 28 ياكى 25نىڭچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ پەيغەمبەرلەرنىڭكىمۇ يەنە ئۆزىگە تۇشلۇق بىر-بىرسىگە ئەڭ يېقىن نېمىلىرى بولىدۇ؟ ۋۇلات، يەنى يېقىن دوستلىرىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە جەزمەن مېنىڭكى ۋەلىيىم، مېنىڭكى ئەڭ يېقىن دوستۇم مېنىڭ ئاتام ئىبراھىمدۇر. مېنىڭكى رەببىمنىڭ نېمىسىدۇر؟ خەلىلىدۇر. يەنى ئىبراھىمدۇر. دەپ ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننە ئەۋۋەلەن ناسى، ئىننە ئەۋلەن ناسى بى ئىبراھىمە لەللەزىنە تەبەئۇھۇ ھازەن نەبىييۇ ۋەللەزىنە ئامەنۇ ۋاللاھۇ ۋەلىيۇل مۇئمىنىن دېدى. مانا مۇشۇ ئايەتتە شۇنى چىقىرىدۇ. مانا ئىبراھىمغا ئەڭ لايىق بولغان كىشى كىم ئۇ؟ مانا ئىبراھىمغا ئەگەشكەن كىشى ۋە مۇشۇ پەيغەمبەرلەر دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن ئەڭ يېقىن كىشى مۇشۇ بولغاندىكىن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام مېنىڭكى بوۋام، مېنىڭكى نېمە بولىدۇ؟ يېقىن دوستلارمچۇ بولىدۇ دېدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىبەردى مېنى، ئاللا تائالا ئىبەردى مېنى ماكارىم ئەخلاقنى تاماملاش ئۈچۈن ۋە گۈزەل قىلىقنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن نېمە قىلدى؟ مېنى ئەۋەتتى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا مېنى ماكارىمۇل ئەخلاق، يەنى ئېسىل ئەخلاقلارنى تاماملاش. يەنى ئېسىل ئەخلاق بۇرۇن بارتى. بۇرۇنقى پەيغەمبەرلەردىنمۇ بارتى. ئەمدى ئۇنى رەسمىي تولۇقلاپ تاماملاش ئۈچۈن ئاللا مېنى نېمە قىلدى؟ مېنى شۇ ئەۋەتتى. ئانداق بولغاندىكىن ئەڭ ئاخىرىدا مەن تاماملىغان ھەم كامال يەتكۈزگەن مەن نېمە بولىمەن؟ ئەپزەلچۇ بولىمەن. ۋە شۇنىڭدەك گۈزەل قىلىقلارنى، گۈزەل قىلىقلارنىڭ ئۆزىنى كامىل، مۇكەممەل قىلىش ئۈچۈن مېنى شۇ ئاللا پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتتى. بۇرۇنقىمۇ، بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭ ئۆزىدىمۇ گۈزەل قىلىقلارچۇ بارتى. ئۇ رەسمىي كامىل، كامال دەرىجىگىچۇ بېرىپ يەتمىگەن. ئەمما مەن ئۇنى قىلىمەن، يەتكۈزىمەن، دېدى دەيدۇ. كەب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، ھېكايە قىلىدۇ كەب تەۋراتتىن. دېدى كەب، تاپىمىز بىز مانا بىر مەكتۇپنى يېزىلغان، بىر مەكتۇپنى يازىمىز. نېمە دەپ؟ مۇھەممەدۇن رەسۇلۇللا. تەۋراتتا باركەن. مۇھەممەد ئاللانىڭ ئەلچىسىدۇر. مېنىڭ بەندەمدۇركى، تاللانغان نېمىدۇر ئۇ؟ بەندەمدۇر. مېنىڭ تاللانغان بەندەم. يەنى پۈتۈن ئىنسانلار ئىچىدىن تاللاپ چىققانچۇ كىشىدۇر. لا فەززا ۋە لا غەلىزە. ئەمەس، ئۇ پەيغەمبەر نېمە ئەمەس؟ ناھايىتى سەت گەپ قىلىدىغان، ئۇنداقچۇ ئەمەس. گېپى سەت ئەمەس، قوپالچۇ ئەمەس. ۋە يەنە بازاردا ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئىشچۇ، نېمە ئەمەس، ئادەم ئەمەس. يەنى بازارنىڭكى ئۆزىدە ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئىشلار كىم قىلىدۇ؟ مانا بۇ ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئىشنىڭكى نېمىسى؟ ئەسلى ھايۋاننىڭ ئىشى. بۇ يەردە ۋارقىراپ، جارقىراپ دېگەن، ئاشۇ ھايۋاننىڭ ئۆزى قورساق ئاچسا بىر ئىش بولۇپ، ۋارقىراپ ئۇنى ئادەم بارمۇ يوق دېمەي قىلىۋېرىدىغان گەپ. ئىنسان بىلەن ھايۋاننىڭكى بىر پەرقى، ۋارقىراپ، جارقىراپ قىلمايدۇ. ئىنسان قانداق قىلىدۇ؟ ۋارقىراپ، جارقىراپ قىلماي، شۇ چىرايلىق نورمال گەپلىشىپ، مانا مۇشۇنداقچۇ ئۆتىدۇ. بۇ شۇڭا ما گەپنى دېيىش شۇ. ۋەيلان، ئۇ پەيغەمبەر مېنى جازالىمايدۇ، يامان ئىش قىلغان ئادەمگە، يامان ئىش قىلغان ئادەمنى يامان ئىش بىلەن نېمە قىلمايدۇ، جازالىمايدۇ. يەنى بىر ئادەم ئۇرۇپ قويسا، ئاپىرىپ ئۇنى ئۇرمايدۇ، ئىنتىقام ئالىمەن دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى شۇ، ۋەلىكىن ئەپۇ قىلىدۇ ۋە كەچۈرىدۇ. مۇنداق بىر پەيغەمبەر. مانا ئۇنىڭكى تۇغۇلغان جايى مەككىدۇر دەپ بار. ئۇنىڭكى ھىجرەت قىلىدىغان جاي تەيبە دەپ بار. ئۇ تەيبە قاۋۇ مەدىنە. ئۇنىڭكى پادىشاھلىقى شامدىدۇر. يەنى ئۇنىڭكى پادىشاھلىقى مانا نېمە بولىدۇ؟ شامدا بولىدۇ. يەنى شامدا بولىدىكەن، كېيىن شامنىڭكى ئۆزىنى ئۇنى پەتھى قىلىپ، شامنى پەتھى قىل دېگەن گەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا نېمىتى ئۇ ھېلىقى مۇشۇ رۇم ئىمپېراتورلۇقىنىڭ بىر مۇستەملىكىسى ئىدى. مۇستەملىكە بولۇپ، ئاشۇ پەلەستىن، ئاشۇ ئەتراپ شامنى ھەممىنى ئۇلارنىڭكى، مىسىر قاتارلىق يەرنى ھەممىنى ئۇلىچۇ بېسىۋالغان. بېسىۋالغان بولغاندىن كېيىن، مانا ئاخىرقى زاماندا بۇ پەيغەمبەرلەر چىقىپ، ئۇنى قوغلاپ، ئۇ يەردىن ھەممىنى سۈرگۈنچى قىلىپ چىقىرىۋاتىدۇ. پادىشاھلىق ھوقۇقى ئاشۇ يەرگىچە يېتىدۇ، دېگەن گەپ. ۋە ئۇنىڭكى ئۈممىتى، ئۇ پەيغەمبەرنىڭ ئۈممىتى ھەممادلاردۇر. داۋاملىق ماختاپ تۇرىدىغاندۇر. يەنى مۇھەممەدۇن، مۇھەممەد، مۇھەممەد دەپچۇ تۇرىدۇ ياكى ئەلھەمدۇلىللا، ھەر قانداق ئىش بولسا، ئاللاغا ھەمدۇ بولسۇن، ئاللاغا ھەمدۇ بولسۇن دەيدىغان ئۈممەتلەر دەيدۇ. مانا بۇلار ئاللاغا ھەمدۇ ئېيتىدۇ. مەيلى مەخپىي ۋە خۇشاللىق ۋە زەرەرلىكتىمۇ. ھەر قانداق ياخشى ئىش بولسۇن، يا زەرەر يەتتىغان ئىش بولسۇن، ئاغرىپ قالسا، كېسەل، داۋاملىق نېمە دەيدۇ ئۈممەتلەر؟ ئەلھەمدۇلىللا دەيدىغان ئۈممەت دەيدۇ. مانا ھەمدە ئېيتىدۇ ئۇلار ئاللا تائالاغا ھەر قانداق جايدا. ئاللاغا ھەمدە ئېيتىدۇ دەيدۇ. مۇشۇنداق دەپ بار دەيدۇ تەۋراتتا. ۋە تەكبىر ئېيتىدۇ، ئۇلار ئاللاغا ھەر قانداق ئېگىز جايغا نېمە قىلىدۇ؟ ئېگىز جايغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە شەرەپ، يەنى ئېگىز. ئېگىز جايغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىر ئېيتىدۇ. ئاللاھۇ ئەكبەر دەپ، ئەمدى كىشىلەر كۈچ كېلىدۇ يا، ئاللاھۇ ئەكبەر دېگەن ئۇ يەر كۈچ كېلىدۇ دەپ مۇشۇنداق چوق قىلىدۇ. ئۇلار بولسا كۈنگە نېمە قىلغۇچىدۇر؟ كۈننى قوغدىغۇچىدۇر. رائىن، رائا يەرئا دەيدۇ ئەمدى، قوغدىدى، ساقلىدى دېگەن گەپ. بۇ يەردە رائىننىڭكى ئەسلى پاتۋاقتى دېگەن مەنىدە نېمە كېلىدۇ؟ پاتۋاقتى ساقلىغۇچى دېگەن گەپ لۇغەت مەنىسى. ئانداق بولغاندىكىن بۇنىڭ جەمئىسى رۇئات. يەنى بۇ ئۈممەت قۇياشنى نېمە قىلغۇچىدۇر ئۇلار؟ مانا قوغداپ تۇرغۇچىدۇر. قۇياشنىڭكى ئۆزىنى قوغداپ تۇرىدۇ، مۇھاپىزەت قىلىپ. ۋاي، قۇياش كۈننىڭ ئۆزى ئولتۇردىمۇ؟ قاچان بولدى؟ ۋاي، ناماز ۋاقتى پېشىن بولدىمۇ؟ ئەسىر بولدىمۇ؟ دەپ مۇشۇنداق قىلىدىكەن. ناماز ھالىتىدىكى ئوقۇيدۇ ئۇلار نېمىنى؟ نامازنى قاچانكى نامازنىڭ ۋاقتى كەلسە. ناماز ۋاقتى كەلگەن ۋاقىتتا نېمە قىلدى ئۇلار؟ مەن نامازنى ئوقۇپ تۇرۇپ، داۋاملىق ناماز، كۈننىچۇ قوغداپ تۇر دەيدۇ. كۈن يا كېپتۇ، چىقتىمۇ، قانداق بولۇپ قىزىرىپ قالدى، ۋاي ئولتۇرۇپ قالدى دەپ. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىدۇ بۇلار دەپ، مانا تەۋراتتا مۇشۇنداقچۇ نېمە ئىكەن ئۇلار، مانا باركەن. يەنى تەۋراتتا مۇشۇنداقچۇ يېزىقلىق ئىكەن ئەمدى. يەنى بۇ ئەمدى. ئەمدى ۋە يەتەئەززەرۇن، يەتەئەززەرۇنە ئەلە ئەنسافىھىم. مانا چىگىدىلەر ئۇلار ئىشتان باغلىرىنىڭكى ئۆزىنى. قەيەرگە چىگىدۇ؟ ئۆزىنىڭكى ئىشتان باغ چىگىدىغان يېرىگە، يەنى بېلىگە چىگىدۇ. مۇنداق كىشىلەر ئۇ دەيدۇ. يەنى ئىشتان بىر نەرسە كەلسە، بۇرۇنقى ئىنسانلار يوغان بىر لاتىنى ئاتىپلا مۇشۇنداق قىلىپ يۈرىدىغان گەپ. ئىشتان باغ چىگىپ، يا كىيىم ئېگىزىپ قالدى، يا پەسىپ قالدى دەيدىغان ئىش يوق. ئۆرەت جايلىرىمۇ ئۇنى ئۇقۇپ بولالمىغاندىكىن كاپىرلار ئاشتاق قىلدى يا. بۇلار ئۆرىتىمىز ئاشكارا بولۇپ قالمىسۇن دەپ، بەلدە كىيىمنى چىگىپ، مانا، ئاش ئوتتۇرىسى، يەنى ئەنساب، نىسب دەيدۇ، يەنى ئادەمنىڭ ئوتتۇرىسى، ئاش كىيىملىرىنى چىگىپ، مانا، ئاش ئىشتانلىرىنى چىگىپ، بەلباغ بىلەن، ئىشتان باغ بىلەن، كەمەر بىلەن مۇشۇ نېمە قىلغان چىگىدىدۇ بۇ ئۇلۇ دەيدۇ. نېمىشقا؟ مۇ يەردە چىگىۋاتقاندىكىن مۇ يەردە ئۆرەت جايلىرىچۇ كۆرۈنۈپ قالمايدۇ. يەنى ئۆرەت جايلىرىنىڭكى ئاشكارا بولۇپ قېلىشقا بەك دىققەتچۇ قىلىدۇ. ۋە تەرەت ئالدار ئۇلار، مانا ئەتراپلىرىغا نېمە قىلىدۇ؟ تەرەت ئالىدۇ. مانا تەرەتنى ئۆزىنىڭ ئەتراپلىرىغا، يەنى مانا ئەزالىرىنىڭكى ئەتراپىغا، پۇت، قول، مانا مۇشۇ يەردە شۇ تەرەت ئالىدۇ. مانا ئۇلارنىڭكى توۋلىغۇچىسى ئاسماننىڭكى ھاۋاسىدۇر. ئۇلارنىڭكى نېمە، توۋلايدىغان كىشىسى ئاسماننىڭكى ھاۋاسى توۋلىدۇ. يەنى ئاسماننىڭ ھاۋاسى ئۇلارنى ناماز توۋلايدىغان مۇئەززىننىڭكى ئاۋازى ئاسماننىڭكى ھاۋاسى ئېگىز يەردە بولىدۇ. شۇڭا مەسچىتتە قەيەردە ئوقۇيدۇ مۇئەززىن نامازنى؟ مىنانىڭ ئېگىز تۆپىگە چىقىپ ئېگىز يەردە ئوقۇيدۇ. ئۇلارنىڭكى سەپلىرى، ئۇرۇشتىكى سەپلىرى ۋە ئۇلارنىڭكى نامازدىكى سەپلىرى باراۋەردۇر. ئۇرۇشتا قانداق تۈپتۈز بولغاندەك ئەسكەرلەر نامازدىن بولۇشى تۈپتۈز تۇرىدۇ دەيدۇ بۇلار. ئۇلار ئۈچۈن باردۇر كېچە بولغان چاغدا بىر ئاۋاز بار. ۋۇ، ۋۇ، ۋۇ قىلغان بىر ئاۋاز بار. ھەسەل ھېرىسنىڭكى ئاۋازىدەك. يەنى ئۇلار كېچىچە نېمە قىلمايدۇ؟ ئۇخلىمايدۇ. تەھەججۇد قوپىدۇ. مانا مۇشۇنداقچۇ كىشىلەر. دەپ مۇشتاقچۇ بار دەپ ئۇبەي كەب مۇشتاقچۇ دېدى دەيدۇ. مانا بۇ مەسابىنىڭكى لەپزىسى. ۋە رىۋايەت قىلدى ئىمام دارىمى سەل بىر ئازراق بىر ئوخشىماسلىقى، بولمىسا مەنە جەھەتتىن ئوخشاش دەيدۇ. ئەمدى يەنە ئابدۇللا ئىبن سالام، بۇمۇ ئەسلى يەھۇدىي بولۇپ، مانا، مۇسۇلمان بولغان بىر ساھابە. ئاۋۇ ئۇبەي ئىبن كەبمۇ شۇنداق. يەنە ئابدۇللا ئىبن سالام دېدى. دېدى ئابدۇللا ئىبن سالام، يېزىلغۇچىدۇر تەۋراتتا. ھە، مۇنداق دەپ يېزىلغۇچىدۇر. يەنى يېزىلغۇچىدۇر تەۋراتتا مۇھەممەد ئىسا ئىبنى مەريەمنىڭكى سۈپەتلىرى نېمە قىلغۇچىدۇر؟ يېزىلغۇچىدۇر. كى دەپنە قىلىنىدۇ. مانا، ياكى يېزىلغۇچى تەۋراتتا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈپىتى، يەنى شەكلى قانداق، ئۇ شۇ تەۋراتتا شۇ يېزىلىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئىسا ئىبن مەريەم دەپنە قىلىنىدۇ، بۇ ئىسا ئىبن مەريەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە دەپنە قىلىنىدۇ. يەنى ئىسا ئەلەيھىسسالام ئۇ چاغدا ئاسمانغا چىقىپ كەتكەن، ئاسمانغا چىقىپ كەتكەندىن چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن بىر قانچە مۇددەت تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە توي قىلىپ، بالىلىرى بولۇپ، ئۇنىڭ بىر مەزگىل ۋاپات بولىدۇ. ۋاپات بولغان ۋاقتىدىكى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەرنىڭ يېنىدا شۇ دەپنە قىلىنغان گەپ. ئاشۇ مەدىنەدە. دېدى ئەبۇ داۋۇد. ۋە جەزمەن ئەمەلىيەتتە قېلىپ قالغان ئىدى بەيتتە. يەنى ئۇ قايسى بەت؟ يەنى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتقان، ئاشۇ ئائىشەنىڭ ھۇجرىسى بولغان، مەن ئاشۇ نېمىدە، ئۆيدە بىر نېمە، بىر قەبرىنىڭ ئورنى شۇ قېلىپ قالغان. قېلىپ قالغان. ئەمدى ئۈچەيلەن بار. ئەبۇ بەكرى، ئۆمەر. ئەمدى يەنە بىر جاي باركەن شۇ يەردە. ئۇ يەردە شۇ، ئەمدى ئاللانىڭ ئىلھامى بىلەن شۇ يەردە قېلىپتۇ، ھازىر بار دەيدۇ. راۋاھۇ تۇرمىزى. ئۈچىنچى ھەدىس. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، جەزمەن ئاللا تائالا مېنى ئارتۇق قىلدى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەرلەرگە ۋە ئەھلى ساماغا، يەنى پەرىشتىلەرگە. پۈتۈن پەرىشتىلەرگە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ئارتۇقچە مېنى قىلدى. دېدىلەر ئۇلار، يا ئەبا ئابباس، نېمە بىلەن ئارتۇق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئەھلى ساماغا؟ مانا پەرىشتىلەرگە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بىلەن ئۇ پەرىشتىلەردىن يۇقىرى ئالىي مەرتىۋىلىك قىلدى دېسە، دېدى ئىبن ئابباس، جەزمەن ئاللا تائالا دېدى ئاسمان ئەھلىگە، ومن يقل منهم إني إله من دونه فذلك نجزيه جهنم كذلك نجزي الظالمين دېدى. كىمكى ئۇلاردىن، يەنى پەرىشتىلەرنىڭ ئىچىدىن ئاسماندا تۇرىدىغان، مەن ئىلاھ دېسە ئاللاسىز، يەنى ئاللانى دېمەي، مەن ئىلاھ دېسە، فذلك نجزيه. بەس شۇ، مانا شۇ ئىش ئاشتاق بولۇپ قالغان بولسا، بىز ئۇنى، نېمە قىلىمىز؟ جازالايمىز. مانا نېمە بىلەن؟ دوزاخ بىلەن جازالايمىز. شۇنىڭغا ئوخشاش جازالايمىز بىز نېمىنى؟ ھەددىدىن ئېشىپ كەتكەن زالىملارنى مۇشۇنداق جازالايمىز، دېدى. مانا ئاسماندىكى پەرىشتىلەرنى كەلگەندە ئاللا. يەنە دېدى. دېدى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە دېدى؟ جەزمەن بىز سەن ئۈچۈن بىر ئوپئوچۇق پەتىنىچۇ قىلدۇق. نېمىشقا؟ ئاللا تائالا سېنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھىڭ مەغپىرەت قىلىش ئۈچۈن دېدى. سېنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھىڭ ھەممىنى مەغپىرەت قىلىش ئۈچۈن مۇشۇنداق قىلدى دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە كىممۇ خاتالىق ئۆتكۈزمەيدۇ، گۇناھ ئۆتكۈزمەيدۇ. ئەگەر گۇناھ ئۆتكۈزسە ئاللا ئۈچۈن ئەپۇ قىلىدۇ. ئەمدى پەرىشتىلەرگىچۇ، ئەگەر مۇشۇنداق قىلسا مەن دوزاخقا ئەكىرىمەن، يەنى ئەپۇ دېدى. ئەپۇ قىلىمەن دېمىدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئايەتلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىكەن؟ پۈتۈن پەرىشتىلەرنىڭكى ئۆزىدىن كاتتا ئىكەن. دېدى. ئانداق بولغاندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلەردىن ئالىي بولۇشىنىڭكى دەلىلى نېمە؟ دېگەن ۋاقتىدا دېدى ئىبن ئابباس، دېدى ئاللا تائالا، وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء دېدى. بىز ئەلچىلەردىن ھېچقانداق بىر ئەلچىنى تارىختىن بۇيان ئەۋەتىپ باقمىدۇق. ئەۋەتكەن بولساق، بىز ئۆزىنىڭكى قەۋمىنىڭكى تىلى بىلەن، يەنى ئۆزىنىڭ قەۋمىنىڭكى ئىچىدىكى تىلىنى ئۇقۇشىدىغان شۇ كىشىنىڭكى ئىچىدىن بىر نېمىنى ئەۋەتتۇق، پەيغەمبەرنى ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. مەسىلەن، ئۇيغۇرغا، مەسىلەن، نېمىنى، ئوردۇنى، ئوردۇنى ئۇيغۇرغا يا ئوردۇنى ئەرەبتىن ياكى ئەرەبنىڭ ئىچىگە بىر ئوردۇنى ئەكىرىپ بىر پەيغەمبەر مانداق قىلمىدۇق دەيدۇ. يەنى ئۆزىنىڭ تىلى بىلىدىغان ئادەمنى قىلىپ مۇشۇنداق شۇ ئەۋەتتۇق. نېمىشقا شۇ؟ تاشىكى ئۇ پەيغەمبەرنىڭ ئۆزى ئۇلارغا مانا نېمە قىلىپ بارغان، ھەقنى شۇ بايان قىلسۇن دەپ. شۇڭا ئاللا تائالا خالىغان كىشىنى نېمە قىلىدۇ؟ ئاشۇنىڭ بىلەن ئازدۇرىدۇ دېدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا ئاللا تائالا نېمە دېدى؟ وما أرسلناك إلا كافة للناس دېدى. بىز ئەۋەتمىدۇق سېنى پەيغەمبەر قىلىپ، پەقەت پۈتكۈل ئىنساننىڭ ھەممىسىگە مەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دېدى. ئەمما ئىلگەركى پەيغەمبەرنىچۇ ئۆزى قەۋمىنىڭكى تىلىغا، يەنى ئۆزى قەۋمىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دېدى. ئانداق بولغاندا ئۇلار نېمە ئىكەن؟ خاس ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىكەن؟ پۈتۈن مىللەتكە ئىكەن. ئانداق بولغاندا بۇ كاتتا بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەۋەتتى ئاللا تائالا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى جىنغا ۋە ئىنسانغا. ھەممىسى پەيغەمبەرچۇ ئەۋەتتى دەيدۇ. يەنە ئەبى زەر غىفارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ ئەبى زەر. دېدى، مەن يا رەسۇلاللا، قانداق بىللە شۇنىكى جەزمەن سىلەر پەيغەمبەر ئول بىر زاماندىكى سىلەر جەزم قىللا. سىلەر جەزم قىلغان ۋاقتىڭىزدا مەن پەيغەمبەركەنمەن دېگەن ۋاقىتتا قانداق ۋاقىتتا قانداق جەزم قىللا بۇنى؟ قانداق بىللە؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر، يا ئەبا زەر، ھەي ئەبا زەر، ماڭا ئىككى دانە پەرىشتە ئەكەل دەيدۇ. ۋاھالۇكى مەن، مانا مەككىنىڭكى بەتا، يەنى مەككىنىڭكى مۇشۇ سايلىقنىڭكى بەزى يەرلىرىدە ئاشۇ يەردە ئىدىم. شۇنىڭ بىلەن ۋەقە بولدى، شۇ ئىككى پەرىشتەنىڭكى بىرى زېمىنغا چۈشتى دەيدۇ. يەنە بىر پەرىشتە ئاسمان بىلەن زېمىننىڭ ئارىلىقىدا تۇرۇپتۇ. زېمىنغا چۈشمەپتۇ. چۈشمىگەندىن كېيىن ئۇ ئىككىسىنىڭ بىرسى ئۆزىنىڭكى ھەمراھسىغا دەپتۇ، «أهو هو. ئايا ئاشۇمۇ، ئاشۇمۇ؟» دەپتۇ. دېگەندىن كېيىن يەنە بىرسى دەپتۇكى، «ھە، ئاشۇ» دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ئاسماندا قېلىپ قالغان پەرىشتە دەپتىكى، ھېلىقى زېمىنغا چۈشكەن ئادەمگە، پەرىشتەگە، «فزنه برجل.» سەن ئۇنى بىر كىشى مىقداردا بىر جىڭلاپ باق دەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن جىڭلاپ باققاندىن كېيىن ئارقىدىن بېرىپ، بىر ئادەمنىڭ سۈرىتى بىر نەرسە كىرىش ئارقىلىق، «فوزنت به.» ۋە ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ۋە جىڭلاندىم مەن ئۇ ئادەم بىلەن. جىڭلانغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ «فوزنت.» جىڭدە مەن ئېغىرىپ كەتتىم بىر ئادەمدىن دەيدۇ. ئۇندىن كېيىن دېدىكى، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئۇ مۇھەممەدنى 10 ئادەم بىلەن جىڭلاپ باق، سېلىشتۇرۇپ باق، يەنى جىڭلاپ باق دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇنى مەن ئۇ 10 ئادەم بىلەن نېمە قىلدىم؟ جىڭلاندىم. ئۇندىن كېيىن مەن نېمە قىلىپ كەتتىم؟ تەرجىھ تېپىپ كەتتىم. 10 ئادەمنى بېسىپ كەتتىم دەيدۇ. ئاندىن كېيىن دېدى يەنە، 100 ئادەم بىلەن جىڭلاپ باققىن دېدى. دېگەندىن كېيىن ھامان قىل دەپ، شۇنىڭ بىلەن 100 ئادەم بىلەن جىڭلاندىم. ئاندىن كېيىن 100 ئادەمنى بېسىپ كەتتىم دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، 1000 ئادەم بىلەن جىڭلاپ باق دېگەندىن كېيىن، شۇڭا ماقۇل دەپ 1000 ئادەم بىلەن جىڭلاندىم. ئۇندىن كېيىن 1000 ئادەمنى شۇ نېمە قىلىپ كەتتىم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تەرجىھ قىلىپ كەتتىم. يەنى ئۇنى يانداپ كەتتىم. گوياكى مەن قارايمەن ئۇلارغا. مەن ئۇلارغا شۇ قاراپ تۇرىمەن. مانا، دەيدۇ ئەمدى. قاراپ تۇرىمەن. مانا، گوياكى مەن ئۇلارغا قاراپ تۇرىمەن. مانا ئىنسانلارغا گويا ئۇ ئىنساننىڭ ئۆزى چېچىراپ كېتىدۇ دەيدۇ. نېمىشقا؟ مانا مىزانى يەڭگىل بولغانلىق جەھەتتىن. ئا مىزان يەڭگىل بولغاندىن كېيىن ئادەملەر تۇرالماي، ئاشۇ مىڭدەك ئادەمنى ئاشۇ بىر تەرىپىدە چېچىرىپ، ئاشتاقچۇ كېتىپ باردى، مەن شۇنى كۆردۈم دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەس دېدى، ئۇنىڭكى ئىككى ئادەمنى، ئىككى پەرىشتەنىڭ بىرسى يەنە بىرسىگە دېدىكى، لو وزنته بأمته لرجحه. ئەگەر سەن بۇ مۇھەممەدنى ئۆزۈڭ ئۈممىتىگە باراۋەر جىڭلاپ قويساڭ، ئۈممىتى بىر تەرەپتە، مۇھەممەدنى بىر تەرەپتە مۇشۇنداق جىڭلىساڭ، جەزمەن بۇ مۇھەممەد ئۇ ئۈممەتنىڭ ھەممىسىنى يانداپ كېتىدۇ، دەپ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن مەن نېمە ئىكەنمەن؟ پۈتۈن ئۈممەتنىڭكى ئەڭ ئالىيسى، يەنى سەييىدى ئىكەنمەن، دەپ مەن مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مەن پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا بولغان ئىش شۇ بولۇشى مۇمكىن يا كېيىن. بۇ جەزمەن شۇ بولۇقلۇق مەككىدىكى ياقى مەدىنەمدىكى ئەمەس بۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېزىلدى ماڭا نەھرنى. قۇربانلىق قىلىشنى ماڭا پۈتۈلدى، يەنى ماڭا پەرز قىلىندى. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ئىننا ئەتەيناكەل كەۋسەر فەسەللى لىرەببىكە ۋەنھەر» دېدى يا، نەھر قىل دېگەندىكى كىم خىتاب بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام خىتاب. ماڭا نېمە ئۇ؟ پەرز. ۋە سىلىگىچۇ پۈتۈلمىدى. سىلىگە پەرز ئەمەس، سىلىگە نېمە؟ ۋاجىپ. ناھايىتى ياخشى ئىش. ۋە بۇيرۇلدۇم مەن زۇھا نامىزىغا. زۇھا نامىزى، يەنى چاشۋاق نامىزىغا مەن بۇيرۇلدۇم. ۋە لېكىن سىلە ئۇنىڭغىچۇ بۇيرۇلمىدىڭلار. سىلە ئۇنى قىلمىساڭلار بولىدۇ، ئەمما مەن قىلىشىمچۇ كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە چاشۋاق نامىزىنىڭكى ئۆزىنىڭكى پەقەت مۇشۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەرز قىلغانلىقى دېيىلىدۇ. لېكىن باشقا رىۋايەتتەچۇ يوق. باشقا رىۋايەتتە مەن ئايەتتىمۇ ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نەپلى، يەنى پەرز قىلغان نەپلى ئىبادەت نېمە؟ مەن تەھەججۇد ناماز. تەھەججۇد ناماز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەرز، ئەمما ئۈممەتكە نېمە ئەمەس؟ پەرز ئەمەس. ئوقۇسىچۇ ناھايىتى ياخشى مۇكاپات ئالىدۇ، ساۋابىنى ئالىدۇ. يەنى بۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسمۇ ئازراق، يەنى زەئىپ ياكى بىر نېمە بار دېگەن گەپ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.